لسه صاحية؟ ايه انا ما انام الا الظهر. بنات احط روك بينك ولا احمر؟ نبي سوالف. بينك تفشت من الاحمر بي سي فور. هذا بينك مكياجي دمار دمار، يبغى له ترتيب. دمار دمار بشكل الله لي يوريكم قسم بالله. اشتكنا سوالفك حكاويك. مشكلة ما عاد عندي سوالف. طيب اشتقت اخذكم معي برا وانتو صادقين. استخدمت بولفر درجة L7. هحط تنت الآن. تنت هذا جميل. على نفس لون البشرة. نسيت اني حاطة بودرة قباء. اوكي حلو اندمج حتى مع البودرة. جميل. كني كثرت واجد. كثرت. تبون تشوفون شكلي بالإضاءة؟ كثرت. بنات ما تحسون اللي هنا بدأت تخف شوي؟ العظمة كانت بارزة كذا في لايفاتي. شوفوا بدأ يصير سيدة صح؟ بدأ خشمي يتشكل. زمان كانت كذا طالعة يمين، دحين باقي شيء بسيط. شوفوا هذه بس كذا بدأ يتشكل الحمد لله. خفت إنه يقعد كذا للأبد. قال لي الدكتور لا تخافين بيروح كله. قال لسه بيروح أكثر من كذا. الحين هذا هيتلا بجرب روش سيفورا. أتوقع إنه مات. حط اللزق بيصغر أكثر. أدمو دحين أحلونه غير. لون هذا طلع غير، مو نفس اللي في بالي. اخباركم شو مسوين عساكم طيبين؟ يلا كبس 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 كبسوا كبسوا. وين سلطان؟ سلطان وينه؟ أبي أسولف معه الصراحة. أبي أقوم ونطلع أنا وياه نبي نطبخ، بنسوي فعالية. ما في حد يعزز الفعاليات إلا هو. حواجب اليوم أنعم منها ما في. حتى ما مشطتها بال ما مشطتها بمسكرة الحواجب. سلطان فاتح ولا مقفل؟ بدون إضاءة. اوكي اوكي دوبها فتحتي توني فاتحة. شيروا شيروا اللايف شيروا اللايف توني فاتحة يا جماعة. شيروا اللايف شيروا اللايف شيروا اللايف. دور لكم قصة الآن. بس ليش سلطان يرفضني؟ ايش قاعد يسوي؟ ايش قاعد يسوي سلطان؟ متى فاتحة؟ توني دخلت توني دحين. ارحبي نورة. متى بتروحي الرياض؟ والله ما ادري الصراحة. صدقون جاني نوم. ربي جاني نوم. Hello. Hello. How are you? I'm fine. How are you? I'm good. Do you remember me? Yeah, how are you doing? How have you been? I have COVID-19. Don't lie to me. I'm not a liar. No, you lied last time. Are you saying I'm a liar?
How could you say that to me? You said that last time you were lying about that. I'm not lying. The comments were saying that I'm lying to you, but I never lied. Like, why would you do this to me? Don't play it. Don't do that. You said it. You said it yourself. Do you shave your head? Why you look different today? Oh, okay. Nice. Can you wear a shirt, please? Can I wear a shirt? It's not my business, but it's haram. All right, fine. I'll put a shirt on. حبيت الغيوم اللي فوق معناه يقولون تسبب حريق في البيت. Yo, is it actually? Yeah. All right, hold on. Wait. 10 seconds. 10 seconds. Let me just search. Can you? Oh, it is. Okay. I know. I'll put it on. You think I'm lying? فاتك العضلات فاتك. I thought it was. I thought it was. I didn't know. Hello. How are you? Can you tell me your name? Me? Yeah, me. I forget your name. Connor, this is my father. Hi, how are you? He's not. No, yo, see this. Why you? Father, why would you say that? We don't know each other. You want a minute? Take it. Yo. I am his father. Take it. We don't wanna this girl. Where are you live? How? What your job? What's my job? Yeah. He's a fleet. I'm her chef. You are chef? Chef. Okay. How much dollar you have? I have enough. You have home allowance? I have enough for your daughter. She really likes me. She good. يقول اني معجبة فيه اذا صدق عمره. اسمع. Okay. Give me مهر and take it. بملابسه. What does he want? Give me مهر. مهر. انت من قدك؟ And take it. We don't want it. He وفانزاته. He's not my father. He's my grandpa. Grandpa, enter. She's grandpa. A liar, bro. She's a liar. She's changing the story, bro. I knew it. You're probably her brother or some shit. Honestly. Yeah, he's my brother, but he is a fasso. I am his uncle. No, he's my brother and he's fat. I have a fat brother. This is him. Oh, he's the fat one? Yes. Okay. Is he funny at least? What funny? Are you funny at least? And I am father Al Jawhara. Hello everyone. Hello, how are you? داخل على المادية. Good, thank you. How are you guys? Hello. Fine, thank you. توفت. شلون توفت يعني؟ Hello. Hi. This is my mom. So that's your dad, your mom, your dad, your mom. My dad and my mom. Are they together right now? Every time I do something, they just pop up. If I want to talk to some to a guy or to a boy, they just come up and why? Is he your friend? This is not your business, mom. Don't speak with your mom like this, please. Okay. I will speak like this. Why? Respect your mother, please. Respect. Yo. Yo, do you guys always argue? Does your family always argue? Yeah, they always argue. No, no, not always. Sometimes. Why, Daddy? Why did you bring my mom? Like, why are you doing this to me? He's my friend. Connor's my friend. This is not good. صراحة. Shit. الرب حريقة. يعني صراحة أنا لما أشوف رب أحمر أقول ملي يشتري طلع سلطان. Oh my gosh. عاجبت أمس رايح الواحدة ملطخة وجهت.
مسويت لك ميك اب خايس، لفت لك الثنتين هذول منزلات. اقول هدي هدي هدي، لو سمعت الميك اب ارتست والهير ستايل تتكلم عليه، متكلم على اي شيء ثاني. الله يعطيك العافيه. ثبت خايس امس. لا لا بالعكس، شعرتين كذا امس. بالعكس جميل جدا وحلو وتبارك جميل الله. جدا بعدين دامت ها نوها وات ار ذي سينج وات ار ذي سينج بعدين ايش؟ They're saying that they want us to get married. And I said no because their mind is like old. They think if I saw someone, I need to marry him. We don't. They don't want you. How old are you, Tifat? They want you to go out. They want you to go out to the clubs. They want yo. You want your daughter to go out to the clubs and get with all the guys, right? No, just with you. No, not with all the guys. You wanted to get with all the guys, right? Listen, don't speak like this with my daughter, okay? Nah, yo, that's no, yo, we do respect. What do you mean? No, this is not good. Excuse me. Be careful. Why? No. No, we're just it's just a one-time thing. Look, the dad's coming. Can't see the light. The way you kiss me when I'm struggling deep inside of it. I swear you are so good. Yo, do they even know this song, guys? What? They don't know this song. They don't know it. Dad. Yo, you dad. Trust me? Saying yo, you bad trust words me? About me. Yes. Do you hear him? He said I should go out with some boys. Why are he? Why do you let him, Daddy, talk to me like this? Yeah. Got it. Talk with him, Sultan. Oh, talk with him right now. Yo, let me play that song. Let me play that song. No, we don't want to hear song. أنا هو فنان يعني. Listen, هو يصرف الموضوع بالسونج. درنا جاب العيد. Excuse me. Alright. Why did you say like this to my daughter? It's not good. We're friends. عندهم عادي فهمتي. اسكتي بس. هو يقول للشايب. We're just joking. We're just joking. We're just joking. Yes, yes, yes. We understand. مع شاكم نتفرقع ونطلع من عنده ونرجع دخلنا رواي. Okay, see you later. Okay. Goodbye to Fit. Bye, mom. Bye, dad. Goodbye to Fit. Bye, mom. Bye, dad. بوريكم مقطع لي طيب. كبس يا جماعة توني فاتحة طيب. اصبروا بوريكم مقطع دقيقة وانا بغرفة العمليات دقيقة ما نزلت يوتيوب للحين يا اخي ابغى احد يسوي لي مونتاج شوفوا لحظة ايوه ها حبيبي يو ما في قطة صايح وين قطتي وش سيتي بها سبحين سبحين رعين بروحين ايش كمان ترسمي؟ الله ايوه اشكال اذا تصوريني حيوان لا ما صور هذا صور طالع من العملية والله بصور فلوق يوتيوب طالع يلا قولي سويتي فرقي؟ مش بتصوري هم خلنا وري متابعيني للمقاطع وش فيش؟ لا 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 انت وش تبغون دحين؟ وسيت وسيت يوم بتهددوني من بعيد يوم تعالي وسيت اول شيء والله لا قفل اللايف تري وسيت وسيت ليش بتهدديني وسيت بقعد افكر وسيت تكلم غيوم يا اخي تبغى ايش خلاص ماشي اسكت ماشي اسكت ايش فيه اي ايش فيه والله والله شفت انا تحت التهديد يا جماعه شو الشحاطه تعالي الليمه ترى انسى غيوم هذه انسى مفر غيم وغيوم تحمس ما يتبدل صح؟ ايش؟ ما يتبدل ما يتبدل؟ لا في مقطع يضحك دقيقه والله اوريكم اياه
قاعدة سولف وهبت قلت كله حرفت حرقت البلوج له طويل طويل البلوج مرة غير كذا ما أدري من نسوي منتاك فالظهرني بنزلهم كلهم سناب خلاص يا ستوري طالع بالأم وينه اللي كنت أهبد فيه قلت كل أسرار البيت إيه شايفة كيف كل الناس بيكلمون كل هين إن شاء الله حلو مش تأثبر بفلوس كلها كفو إيش بعد وين سرين أصير مليونير أبغى شيء ثاني بس مليونير أبغى أسمح بالفلوس الله إيش بعد بس حلو ما أبغى تسوق الأوراق اللي ينزلها أنا اللي أتقدم للرجال هو اللي أتقدم لي صح أقول لك كم مهرج أقول لك كم مهرج زودتيها شوي زودتيها شوي تخيلوا هذا وين بلاط ولا تاني طالع تاني طالع من العمليات رب الكعبة بموت في مقاطع واجد صورت نقيقي شوف واجد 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 بس إنه ما مداني يعني ما لقيت أحد يسوي لي منتج حلو صدق أبغى أحد يسوي لي منتج زي الناس هيا قلبي هيا روحي هيا عمري ابغى فيتامين سي بديت اتحسن ايش في خير اللهمك على خير يا جماعه صوت موجود ولا طلع مصممه تسوون عادي شوفي تعال يا ميار تعلمي لا لحظة ما اطبخ معك وش تطبخ لا خلصت طبخة لا اتفقنا ما اطبخ انا وانت ها بلا استهبال جبن وجبن عسل ولبن جبن وعسل لا لبنة وعسل طهت يا الله هذه وش هذه يا الله يقرفك الله يقرفك يا من دقنك طايحة يا العجوز مو من دقني طب اسمع ايش رايك انت تطبخ وانا اقيم قم روح على المطبخ اكل ولا لا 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 تاكل بنسوي طبخ جديد روح شوفي يا مقرف خير الله يقلعك يا هلا سلطان كيف حالك ايش حالك ارحب يا بعادي طب حالك انت ايش حالك ايش حوالك والله طيب مية هذه واحدة انا شهرتها بالبرنامج مثل ما شهرتني وشهرت غيري والله يا اخوي كثر الله خيرك يا سلطان والله نقولك احنا اخوان البعض وانا اخوك مية الطعم بعيد الطعم بعيد يقهر ها؟ ما يعرف شلونك؟ الحمد لله شو اخبارك حولي؟ الحمد لله على يعطيك الصحة والعافية صراحة عسى ما خربت عليكم بس والله الصراحة خربت صراحة خربت يلا استأذنك تعال تعال اسمع انا بطلع بقوم اطبخ اصلا لا صحيح تعال جد ترى صراحة انا بس ما يعني داش بس اشكر سلطان لان لو مو سلطان بهالبرنامج احنا ما حد درى عنه اي والله من جد كان انا اسمي ما طلع للعالم اقول لك انا حتى امي تقول لي سلطان ولدي شونه اللي شهرك اللي طلعك على الدنيا ف حولي انت للحين ليه ما غيرت الخلفيه اللي وراك الثلاجه يا ما ادري ارتاح بالمطبخ يا اخي فيني مشكله اتوقع انا بقول سلطان صح لا والله كلنا نرتاح بالمطبخ ليه والله ما انا اتوقع مولود بالمطبخ فاحس ان راحتي بالمطابخ ما ادري سالت عجيزك الله يحفظها والله ما سالت هالوالده اسمع بثي مو طاح انسجنت اليوم 3 مرات كله سجن تعبت يا اخي يا ابن حلال لو واحد عندك يكفي عن 1000 تراك حولي انت ليه سميت نفسك حولي ولا اسم الوالد الله يحفظه لا ابوي الله يحفظه عنده عماير بحولي ارحب العبد ويلكم شكرا على الاسد شكرا حبيبي ما قصرت كلها يعني ما فيها كويتيين صح ايه حولي ما فيها بس ابوي لما. عنده تقريبا ابوي عنده لا عماير حولي منطقه بالكويت ما فيها كويتيين ايه ما فيها قليل قبل بس فيها كويتيين والله عدل عارف عدل ميارو ما اعرف بالكويت ما تعرفين ها قوات شاء الله
شو تقول سلطان؟ حولي ليه ما تخاويني؟ بالله تكفى حجز جدة. متى بتروح؟ اليوم ولا بكره، ملاحي هناك والعيال نبي نجتمع، امش معنا. والله والله يا سلطان عندي شغل بدبي هاليومين وعندي شغل بقطر، شغل يعني مو شو اسمه. اي والله. حولي تعرف ميار هذه؟ ايه. السلام عليكم. السلام عليكم، هلا محمد. دخول قوي ترى. نبع عينك محمد، شلونك؟ ساك طيب؟ الله يحفظك طول بعمرك يا حبيبي. اخبارك؟ ساك انا مصر. انا بعد قست. شلونك سلطان؟ اعرفك سلطان احد. ميارو شلونك؟ موجوده الحمد لله. شلونك؟ الله يحفظك. حرامي اعرفك سلطان احد مشاهير التيك توك اللي طلعوني على الساحه. طبعا اعرفك على محمد حولي، هو اللي شهرني بالبرنامج. اعرفكم على نفسي، اعرفكم على نفسي، ظهرت في البرنامج بذراعي. الله منا لله الحمد لله. طلعت في البرنامج بذراعي، هي اللي تصمم لي مقاطع بالاكسبلور ونعم فيهم كلهم. اي والله حالك. واحنا صراحه ما ادري كيف كانت الطريقه. ها كذا محبة الناس اللي مثلك وشرواك. شرواك الطيب، بس انت تقول طلعت بذراعي، نبي نعرف الطريقة اللي انت استخدمتها عشان تطلع فيه. محبة الناس. محبة الناس الحمد لله، يعني في ناس ما تشكلنا، تعبنا في جمعهم، في القعدة معهم، سوالف معهم، نبحث عن الزين ونحطه طال عمرك في قائمة الناس اللي تستاهل، قائمة الأصدقاء. عملنا معاملة التيك توك كأنه حديقة، وننتقي من كل حديقة وردة جميلة مثلك وشرواك. الله. طب ممكن سؤال؟ شم. ممكن سؤال؟ ليه مسمي نفسك حرامي الأغنياء؟ والله يعني جميل، عجبني. عندي مقولتين له للاسم هذا. أي وشو؟ شنو؟ المقولة الأولى: البطل سوف يضحي بك لأجل العالم. لأجل إيش؟ العالم، الناس. البطل. البطل سوف يضحي بك لأجل الناس. حلو. والشرير سوف يضحي بالناس لأجلك. طيب وش دخل هذه بالموضوع يعني؟ بلي يعني ما لها دخل بالاسم نهائي. إلا الاسم شرير حرامي. لا بالعكس. عمرك شفت حرامي وزع ورد؟ يعني تقدر تسمي حالك روبن هود التيك؟ ما أحب، مستهلك. هو اللي يسرق من الأرض. مستهلك. لا. أنا صراحة أشوف إن اسمك مميز حرامي والله. بعد عمري. أنت أصلاً أنت التميز بكبره يا ولد حولي. الله، من الناس الأخلاق اللي لسانها موزون. بعد. وتعرف تسولف واسمها مميز. بعد راسي. أنا الحين عندي سؤال حق ميارو. هلا. ها. اسمك ميارو عدل؟ لا. الله يحفظك ان شاء الله. شنو اسمك؟ مرام. ها صدعت؟ اسمها مرام بس من زمان تسمي حالها ميارو. واسمه مو ميارو، اسمه ميارو. ميارو ما علي، لان انا مو لابس نظارتي فما اقرا عدد. دقيقه. ايه طيب. كان ميارو. زين يعني انت اسمك مرام. مرام. اختك هند البلوشي؟ لا. ليه؟ لأن مرام اخت هند بلوشي. طيب بس مو البلوشي. اوكي سوري سوري بس. بالضبط الموضوع يا اخي اللي عليكم انتم. سوري سوري. لبس النظارة رجال. بالضبط المواضيع ما شاء الله الحين حرامي وحولي ما شاء الله عليهم ربط مواضيع. حرامي وش اسمك؟ السلب النظارات، خليني البس نظارات. ها؟ بحاط انك مستانس عليه، ممكن تدعين ابو سعيد. حرام الاغنياء ما جاز لك مقبول. انت قلت ما مو انا خسرت الموضوع وسميت نفسك جراند سعيد. خلاص تدري شخصيتك تذكرني بواحد بعد من قطر كان يبث يبث للحين ما بعدين اقول لك منه. ونعم في الجميع. انت قطري؟ منو انا عندي منه. انا عندي شعار اقول ونعم بالجميع لين ما القى ما صدفت منه. ان هو زين فهو زال لنفسه، وان هو سيء سأل نفسه. اقطري ميارو. ونعم. تعلم يا سلطان. تذكرني بعد بواحد سلطان يا حبيبي. حرامي ممكن نشوف عيونك؟
مرتاح والله كذا تمام. هلا حسيت اللحظة غلط صح؟ لا بالعكس. ما يا رب ممكن تقولي لي شنو الصور اللي وراك؟ هذه سلطان بس انمي، وهذه صورة خالتي، هذه انا يوم التأسيس، هذه انا، هذه نقال لك انا، هذه انا، وهذيك اللي فوق انا. كلش كثر تحبين نفسك؟ لا والله هذه رسمات متابعين. الرجال جاتها هدايا من الناس يحبونها وعلقت. اي اي انا بالعكس شوف انا هذه هذا انا اموت عليه، انا جبته هنا. شو اسمه هذا؟ هذا اسمه توماس شيلبي. توماس شيلبي توماس شيلبي حسبالي سلطان. لا لا يخسي سلطان. اوف يخسي يصير. اي والله يخسي واقولها في وجهه. يا حبيبي يا سلطان والله. حبيبي حولي. ترى انا احب قمت احب الصبح لان الصبح احس العقليات تصير مو طبيعيه، يعني الطبيعي بس خلاص الصبح تتغير الدنيا. فايش رايك نتعرف على بعض اكثر احنا الاربعه اكثر؟ يعني نبدا من عندي انا. يلا نبلش باكبر واحد في القصد، ابونا سلطان. كون الغالي تفضل. سلطان ابونا ترى 51 سنه، هلا يغرك شباب 51 كبير الله. كبير قدر الله يسعدك. معك سلطان عنزي 27 سنه، مهندس، مرتبط، متزوج، زين، حنون على متابعيني، قلبي ابيض مالي بالمثاقل. اوه نهائيا اذا حد طعني بظهري الله يسامحه. الله اقول الله يسامحه ما ارد عليه. هم لا ده من عند اخونا الثاني بعد. يعني محمد حولي. انا صراحه بسم الله الرحمن الرحيم، اول شيء انا متوتر ترى، انا والله ما احب الناس تطالعني اتوتر. انت من احنا ما نشوفك. يلا انا اسمي محمد حولي، العمر نعم مالك، العمر 21 سنه، كبير قدر، متزوج مطلق مرتين، احب كمال الاجسام. صراحه داش البرنامج بهدف ان انا بسوق حق منتجاتي، انا عندي ابيع شامبو وابيع صابون. قلبي حنون وكله يطقوني بس انا يطقوني ما ارد عليهم. وبس هذا انا. الله الله يحفظك. تفضل حرامي. نبدا من عند النطول بعد. من عند من؟ الحرامي. حرامي احنا نقول له نطول عندنا. اخطيت بس بالكلام. ارحب يا دود يا ارحبي. حلو حتى الدبل مسلم علينا. ما عليك زود اخوي سلطان. الله يسعدك معي. شخصية بسيطة. الله. أحب أتعرف على الناس. الله. أحيانا أصادف ناس أحب أحجمهم إلى حجمهم الحقيقي. أحيانا أحب الخير للناس، ما أحب الخير لي فقط، أحب اللي يجيني يجي للناس كلها. وأحيانا بعض المرات أوافق المقولة القافلة تسير والكلاب تنبح، عزكم الله. وأحيانا أنزل من القافلة ورن الكلب بنين غدي رجال. ولا حس القست بمدرسة. أنا سألت سؤال قلت له عرفنا بنفسه، شطح، قلنا له قل اسمك عمرك وش تسوي، شطح بالموضوع. والله أحب أقول اسمي صراحة لما بيتزوج، وعمري لما أبغى أتزوج أو أقدم على وظيفة فقط. هذا برنامج أتعرف عليه مع الناس، أحب أني أخالط المجتمع، مجتمع إلكتروني، والجميل يبقى جميل والسيء يعني أرد عليه ولا أني أبتعد منه. بسيطة يعني المعادلة. ما عرفنا لك أنت بترن لما يتعدل ولا لما تبي على حسب. والله يا سلطان الحب على حسب. والله يا حبيبي على حسب. إذا الكور زين تجاوزنا وخلينا
وإذا الكور لك عليه لا رد له. العبد العبد وينك أنت اليوم؟ وينك أنت؟ وينك العبد؟ ميار ميار تفضل وصلنا حق ميار. تفضل. اسمي مرام اسم الشهرة ميار. أحب الأكل وأحب أحشف الناس، أحب أنتقد كل الناس حتى لو أنهم على صح، ما في أحد مثالي. ليش تضحك؟ والله بالعكس والله. ودائما لما أحد يصيدني أنا حاش عليك أجحد أقول ما كنت أقصدك، ليش مواثق من نفسي. بس حلوة بالعكس، أنا حاب صراحتك. إيه بس هذه حياتي في التيك توك الصراحة، انتقاد وأنا مليان انتقادات. ما قلتي لنا اسمك، عمرك، شو تسوين؟ عمري 25 سنة، دخل 26 بعد شهر. أحب الأكل، نفسي. أحب أطبخ، أحب ما أدري إيش بعد. أحب النوم. منو ما يحب النوم والأكل؟ كلنا يحب النوم. كلنا نحب النوم والأكل، هذا مو شيء يعني فيك. أحب الرسم. دم. أحب المكياج. نعم بحالك. الله. أحب المكياج بكل أشكاله. يعني عادي ترسمين على وجهك مثلا انت مثلا يعني شخصيات؟ اي ارسم على القهوه، ارسم على الورق، ارسم على الوجه. لا ترسمين يعني على وجهك، تحبين مثلا ترسمين مثلا تسوين شخصيه بارني اسد صد. أيه. والله صدق في ناس تحب المكياج والله. اي والله عندي ميك اب سينمائي هنا بسوي بعد يومين كذا. شنو ميك اب هالوين؟ يجمع ثواني ثواني بسوي كارولاين، بسوي كارولاين. تتكلم عنها لحظة بقولك اياها. داعمين بيض الله وجهكم العبد دوسري. بيض الله وجهكم مكبسين مشيرين خير داعمين عند الافرقة الأربعة، كثر الله خيركم. بسوي هذه بالهالوين كارولاين، ما تعرفونها صح؟ مبلا مبلا كارولاين. هالوين متى هالوين؟ ما أدري. هذه الشخصية اللي بالأنمي بالكرتون. إيه عرفت عرفت، كارولاين اسمها صح؟ إيه إيه كارولاين. إيه هذه بسويها بس انتظر الزي يوصل. أوكي. حتى أنا أنا سلطان شنو بتسوي أنت بالهالوين؟ أنتو حرامي. بطلع على حقيقتي، ما أحب أخبي. حرامي غير مؤمن فيها. حلو. أنا أصبح بروحي بسوي سبايدر مان. أنا وجوه. ميار تقدرين تعديني شلون هذه الطريقة إذا بسوي سبايدر مان على وجهي؟ في قناع بس بيدخل عليك؟ لا أنا جسمي كبير مو وجهي. لا لأن اللبس حق نحاف مرة، عرفت؟ حلو حلو والله العظيم أتكلم جد والله. والله اني ما اعرف وش الهالوين، والله اعرف انه بس يغيرون اشكالهم بس وش يسوون والله ما ادري. حتى احنا ما نعرف بس كذا ميك اب. اذا انت ما تدري احنا ندري. اقسم بالله اني اتكلم جد. انزين سلطان الحكم الاول. ادري ادري ادري. كامت ميارو. ما عندي حكم. شرفت فيك، ضفتك. شرف لي حتى انا. تعال تعال سلطان الحكم الاول. يلا ودعناكم والله، سلام. الله يشوفكم. حرام عليك انت اللي قاعد حبيب. الله ما ادري حتى احنا ما نعرف بس كذا ميك اب. اذا انت ما تدري احنا ندري. اقسم بالله اني اتكلم جد. انزين سلطان الحكم الاول. ادري ادري ادري. حكامه ميارو. ما عندي حكم. شرفت فيك، ضفتك. شرف لي حتى انا. تعال تعال سلطان الحكم الاول. يلا ودعناكم والله، سلام. الله يشوفكم. حرام عليك انت اللي قاعد حبيب. الله ارحب بالمسافر. بنات والله انحف اول ما افتح لي بسمن، ما ادري ايش السالفه. ودي اشوف سيارتي موجوده ولا لا، اطلع اتمشى نغير جو خلاص، ابغى اشم هواء. تدرون كم لي ما شميت هواء؟ ودي ابث معكم بالسطح بس اتوقع نزلوا الخيمه. ودي ابث معكم بالحوش. ودي ودي اغير جو، ودي اشم هواء، ودي ابث بالشارع. ربي ايش روجك ميار؟ السيفورا انا احب اغراض سيفورا، احسهم ينزلون اشياء حلوه ومو غالي غالي مره. صفر ايش بيخليني انا اشوف تغيره؟ صفر ثمانيه
والأحمر واحد صفر واحد كبس شيرو ما أدخل مع جوزيف ما أدخل قصات ودي أقعد الوحدة الصدق زي ما قلتوا ولا اللي خلق أطبخ ولا اللي خلق أسوي شيء ودي الصراحة أنسدح أنا دائما هذا الوقت أنسدح وقعد ألعب ببجي وربي ودي أجيب ال أجيب ال شو اسمه الميك اب وأرسم معكم لفترة ما رسمت اليوم أحس مو على المود لا مو على المود بث لي كم ست ساعات خلنا نشوف الحين 40 دقيقة والله حتى مرت بسرعة وأول بكيت 4 ساعات يعني واجد صراحة وأنا تعبانة أرسمي يا جماعة الخير ودي أرسم بس الوقت أخاف أطلع الصبح أول شي تشوفون أنفي تعدل ولا لا أنا أحس باقي من هنا شوي في نفخة هذه بس هذه شوي بتكسر لسه وهذه لاحظت كثير يشوفون يقولون لي صاير ستريت يعني صاير سيدة بس هو في شيء بسيط يقهر هنا مرة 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 لحظة خلوني أفكر شو أسوي لأني ملانة ألعب ببجي ولا أقوم أسوي ميك اب الهالوين شوفوا طاقة الميك اب السينمائي اللي بسوي عفوا أعتذر مش هالوين ميك اب سينمائي بس أنا إني متعودة على الكلمة هذه فالميك اب اللي متعودة أسويه أقصد لا أبغى أسويه سينمائي ما أبغى أستهلك الآن عرفته أبغى طاقته تصير في نفس الوقت غير كذا اللهم صل على محمد كنت أبغى أزور رتان قريب بس كل ما أروح يا أني أكون تعبانة يكون عندي شغل فغالب الأسبوع الجاي بزوره وش بعد ببجي تبغون نلعب ببجي جاكو ميارتك فين ميك اب سموكي هيفا أما جوش أصبروا أنت عندكم مدارس؟ مرحبا يا شهد هلا والله يا هلا مرحبا شلونك شو أخبارك؟ تمام شو أخبارك أنت؟ الحمد لله تمام دقيقة ألو يا هلا والله ألبس سماعتي أنا بعد شنو؟ إيه بس أنت مشغلة أغاني عادي بس تشيلينها إني ما أسمع صوتك ترى من الأغاني وش ذا الأزرق؟ وش ذا الحلاوة؟ كيف بس؟ حلو والله عيونك الحلوة يا روحي وانتي بعد ستايلك يجنن اليوم يا حبيبتي الصراحة التيشيرت ذا من بداياتي في التيك توك خصت فيه بس ما رحلي أغسل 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 ولا يخرب هذا يفوزك التيشيرت ها؟ ايه دايما حلو كذا في بعض الملابس سبحان الله يعني وجه خير علينا جولة ولا جولتين؟ جولتين حلوة الغرة عليك ما شاء الله قصة عيونك الحلوة انت تعرفين لنفسك حتى انت تعرفين نفسك اللون الأزرق ليش ليش قلدين كلامي ما ادري ما اعرف اجامل ما اعرف امدح عادي عادي جامليني بالعكس لا لا والله ما احلى مجاملات والله مو قصدي والله انا والله فاهمة انا اعرف نيتك ما يعرفش دعم انظف قلب في البرنامج جايز نكبس اوكي تكبيس طيب شو الأخبار؟ شو العلوم؟ شو مسوين؟ والله أبد وش جديدك وسويت ما سويته؟ والله أبد الحمد لله الأمور طيبة كل شيء تمام متى فتحتي؟ والله من الفاتحة من الليل يمكن واحدة ما شاء الله إيه ثنتين ثلاثة فالحين طفيت يعني تقدرين تقولين نهاية النهاية طيب سولفي لي قولي صار معك اليوم إيش السالفة؟ تدرين ما أشوف زين إلا إذا سويت كذا لازم أسوي عملية العيون مرة صدق عندك ضعف عندي نظارة بس ما ادري ما حذفتها طيب سوي عملية يبيلي سوي ان شاء الله انت تلبسين النظارة دائما ما قد شفتك ما قد ركزت البس احيانا بس الحين ما اقدر عشان العملية اللي في انفي شوفي اصلا انا ترى ودي ابس كذا زي المتابعين عرفتي او كذا زي المشاهير انا دائما ابس كذا عشان الكومنت تقرين ولا عشان وشو عشان الكومنت عشان ادقق عشان اشوف السكور طب عدسات نظر ما تلبسين؟ نو تو بي اونست جايز دبل ايوه ايش بعد؟ ايوه ايش بعد؟ جديدكم شاكو ماكو شاكو ماكو خطيه ايش فيك متكبر تدري زمان كنت اسمع اغاني عراقيه ما اسمع الا هي صدق؟ عاد انا ما احب العراقي عبد المجيد وقطع
عبد المجيد عبد الله. ام انا من قبل اعرفك كان لي خلان اوفاهم غدر بي فوق غدر خال. حلو صوتك. لا صوتي خايس مره. لا اسمع اسمع هذه. انت نظر عيني وانا حبيبك. الله دينا اغاني زمان احلى شيء. ايه ويا طيب القلب. ايوه ايوه. وش بعد وش بعد؟ صراحة ما عندي سوالف. الدبل يا جماعة حتى انا قاعد احاول. جيتيني على نهاية اليوم. الأغنية دي قديمة ولا جديدة؟ كيف أسيبك؟ والله ما أدري كم لها، مو واضح لي، أنا محملتها. قصتي شعرك صح؟ نفس ما بقصة. هو ما تفكرين طولينا؟ ألا بطولها بس أبغى قص قصة أطرافها تعبانة شبه. والله كلنا دائما الأطراف تتعب من قصة. أنا ما أحب، فشكلي بقصة الآن مع المتابعين. ايوه فنان. ايوه ايش بعد؟ كايس كبسو كبسو باقي دقيقة. لعبتي مع مين اليوم؟ لعبت والله مع سلطان. ذكروني مين بعد؟ ميجا. ما قد لعبتي معاه؟ لا والله. خطير كيف جوا؟ يضحك عاد جديد هو. بشوفه بضيف اليوم. لعبت مع ديفيد أجانب. لعبت مع الجوهرة. عارفة دايما تلعبين معاهم. ايه لعبت مع مين بعد؟ بس جوهرة ما طولت. نوالي. سعود. يعني لعبت مع ناس. مين فاز انتي ولا سعود؟ دايما سعود يفوز، مليت منه. شكلي بجي يوم محتزمة. أمس فزت عليه. والله؟ كم نزل لك سكور؟ 760,000. حلو والله. طيب بس الجولتين اللي بعدها فاز علي. ايه هو كذا دايما انا افوز عليه جولة اذا كذا صدفة بالغلط. بتقفلي ولا خلاص؟ والله شكلي بقص شعري دحين وبقفل. مع متابعين؟ ايه بلعب ببجي. حلو. ارحب الانسان. صدقين ما قد لعبت هذا الببجي نهائيا. تبين تلعبين معنا اليوم ببجي؟ ما اعرف. لا افنان نمثل ان احنا نتهاوش دحين نطلع اكسبلور بعدين نقول لهم نمزح مقلب. والله شوفي انا ما احب التمثيل الصدق، يعني كل هوشاتي ترى حقيقيه. اما والله في ناس يفكرون من جد نمثل، ترى هوشاتي حقيقيه. انا الصراحه احس انت والجوار تطقطقون. لا لا والله ما بيني وبينها شيء على الخاص. تخيل اي صح طال الجاره اليوم قفلت ملفها بعد، يعني ثاني مره. تخيلي اما تدخلوا للحين مع بعض رغم الهوشات. تطلبني دائما. تخيل طفشت منها. تطلبني خلاص يعني جاره ما عندك مستوى، خلاص مستواك طاح. تطلبني بس اليوم اعطيناها درس. هي تحب الحرش تدور مشاكل. انا مسكينه يعني مسالمه. بالعكس احسها عسل هادية. ما ادري انا ما احسها كذا. انا يعني يمكن معاك انت بس معي انا لا، تدور حرش تدور. فهمتي؟ الله يهديها. الله يهديها. غريبة ما ضربت ما ضربت معاك كل شيء؟ لا لا انا ما اتضارب مع ناس واجد صدق. يعني نادرا اذا حد ضارب معي يدور تنشن ولا شيء، بس انه يعرفون الناس انه يقولون ما يرم كذا. ما احب اتهاوش، وحتى لو تهاوش معي حتى ما ارد انا، مستحيل ما اعطي احد فرصه انه يطلع على ظهري. اي هم شايفين افنان الحين مره اكسب لور، فقاعدين كلهم يستغلون كلهم بدون استثناء. طب عندي ليش فكره الحين، انا مثلا دخلت سبيتش مثلا. خلينا نقول افنان انت مثلا مو عاجبتني كذا كذا كذا. اي طق ضغطه زر انهي الاكسبلور. العب جوله ثانيه ولا بتطلعين؟ لا لا بلعب. العبي خلنا نسالف، لقينا موضوع يلا. لنا ساعة نقول ما في موضوع. ليه ما تطلعين تنهين الاكسبلور وخلاص؟ هو شوف يعني أحيانا استخدم هذا الأسلوب إني خلاص اكس واطلع أو ميوت وأكمل لتنتهي واطلع. فهمتي؟
بس احيانا لا اجلس. ليش؟ لان مثلا في داعمين يدعمون، في ناس يعني نقدر انه ما ينفع كل جولة افصلها. خلاص بدينا، فهمتي؟ بس والله اغلب الاحيان كثير ترى افصل واطلع، افصل جولة واطلع انهي. عرفتي؟ احسش ما انتي نفس شخصية السوشيال ميديا. لا والله يعني شوفي انا نفس شخصيتي تقريبا، بس في يعني شخصيات هنا في السوشيال ميديا يقول لك يستفزونك، يخرجون أسوأ ما فيك، يخلونك غصب كذا تسرين، فهمتي؟ اي لا احسش هاديه، احسش يعني ما انت حقت مشاكل. لا والله ماني حقت مشاكل الصدق ابدا. بس اكيد لما يجي احد يعني من دق الباب اسمع الجواب، لما يجي احد يكلمك بتردين، شيء طبيعي. عرفتي؟ ارحب يا بدر. ايه فهمت عليك. يعني شوفي زي انا وميار ما قاعده تغلط علي البنت، ما قاعده ترمي علي كلام، شوفوني كيف اسلوبي معاها صح؟ ايش معنى ميار ما تهاوشنا؟ لكن لما تيجي واحده تقول ايه والله انت كذا ترى شعرك كذا باروكه، شوف شوف خشمه، حتى الشباب شوف شكلها، شوف وش ده، ما ادري وش وع، انت مغربيه، انت حميده، بتسبين بتدافعين صح؟ استفزونك. أيه. قاعدين ترى شيء طبيعي جدا. انا والله اي حد صار يتكلم يعطيهم شيء اسمه يسمونه العقاب الصمتي هذا. ترى حتى في العلاقات مثلا انت تكون عندك علاقه مثلا خلينا نقول خطيبش زوجش اي احد زعلش قالش شيء كذا لا تردين، يهوجس تخلي يهوجس. اي لا لا السكوت الصمت يجي وشو يجي يفكر يقول انا وش سويت وش غلط ليش ما ادري يا جماعه ايش اسمه العقاب الصمتي ولا ما ادري ايش الزبده انه الصمت. يضحكون علي ما عرفت باسمه. المهم ان تكوتين تكوتين خلاص خليني اكمل. ايه في ناس يقولون تجاهل، لا مو تجاهل صمت يعني فن التجاهل صح، يصير يقول الرجال وشو اللي انا وش سويت ليش ما ترد عليك وين راح تذبحينه بالصمت. اي بس المشكله اذا سكتتي هنا الناس يحتاجون رد، الكومنت يبغى رد، ردي ليش ساكته كذا، ردي جاوبي اتكلمي وضحي، هم هنا يحتاجون. لا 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 في توضيح. ناس يعرفون ان انا صح يعني هذه لا تضبط وهذه لا تضبط. لا لا لا. كلها ما تضبط. في انا موقف صار لي قبل فتره، الناس تعرف زين اني ما اقصد فلانه ولا جبت اسم فلانه، ورغم ذلك كل الناس قلب عليها، هل طلعت ابرر ما طلعت ابرر، لان كل اللي قلبين علي يدورونها من الله انهم يقلبون علي، ولو بررت زاد الطين بله، فالواحد يسكت وخلاص. وتجاهلتي ما طلعتي برر. تجاهل. انا فانزاتي يعرفوني صح، خلاص انتهى الموضوع. اي احد يجي يغلط علي زط زر مع السلامه، يعني حط لنا الزر ليه عشان اجبر نفسي وقعد في قصتنا مو طايقته ليه؟ صادق يعني انت ما شاء الله شخصيه ناجحه مره، انا اشوف ميار تفوقت يعني توب 1 من النساء اللي في البرنامج، ميار توب 1 صدق والله. انا اعترف شهاده حق اقولها. فاكيد ميار تعرضت لهجوم، مستحيل ما في احد حاول يهاجمك والله. واجد واجد بالكلام بالغيره بالحسد بكل هذه الامور تحصل. انا اعرف ترى يجوني بنات يعني قد شفت كلام بعيوني، فهمتي؟ يعني في ناس جتني واحدة من قبل مشهورة حتى تكلمت في لايف، ما قالت لي ما علي من الناس قاعد ما اشوف، قالت كذا في اللايف، قالت انا قعدت في مجلس وانا في حياتي ما قابلت شي ميار، كل اللي موجودين في المجلس ذاك اليوم بالشاليه ما ادري وين كلهم قاعدين يسبونش يسبونش كلهم. قالت وليش تدخلين معها ومنافقة وما ادري، قالت وش شفتوا من في البنات كلهم بحياتي ما طلعت معهم يمكن مرة واحدة. فشوفي اللي ما يطيقش حيتكلم عليش حيتكلم عليش. انا ما احب تجمعات المشاهير عشان كذا. وانتقي انتقي المشاهير انتقي، فهمتي؟ ما احب ادخل مع اي احد، صار اي احد يدورك سلور الناس تضحك او ماي جاد ميار ما عندها رد، والله اخذها رايح جاي، والله خليه ياخذني رايح جاي. بس انا اطنش. يعني انت راح تستخدمين الطناش في الحل. اي خلاص اطنش واقفل الموضوع يعني دحين. بس احيانا يتطلب الموضوع انك تطلعين تبررين، زي انا يقولوا لي عمرك 40ية، اسمك حميده، انت ما انت سعوديه. لا لا لا، هذه الثلاث الاشياء انا قلت بكره بصور هويتي ولا جواز سفري واطلعها واضرب ترند. لا لا لا، يشوفون اسمي وعمري وانا سعوديه. غلط غلط، انا حميده، انا عمري 40 وانا مو سعوديه. بس الناس تحتاج تسكت، تحتاج تفهم. اللي براسهم بمشي والله العظيم، اللي يتكلم علي يطلع سمع عني غلط. في واحده مطلع هويه كذا تقول انا الجنسيه الفلانيه الفلانيه، قالوا لها متجنسه. اللي براسهم بيمشونه. اللي براسهم بيمشون، ليش تعبين نفسك وليش ابرر ليش؟ خلاص قولي انا حميده وانا 40 وانا مغرب، بعدين بعدين. يعني انت تشوفين اني ما رد، ما رد عليهم. انا مستحيل ارد والله، قلت بصور هويتي انا وطلعها ترند كسب دور. لا والله انا مستحيل ابرر، لو ايش اصلا تبرير معناته يزيدون
ايه يفكرون ايش انت قاعد تبرين ليش على كلامهم صح، بس انت لو ما حطيتهم اي اعتبار وطنشتي الموضوع ما حد بيفكر بالموضوع. فهمت صح كلامك؟ صح. انا يا ما قالوا عني كانت في مدري وين وكانت كذا كذا وسوت وصار معها، واقول ايوه كله مكتوب عندي صح ميار صح ميار، والله صادقه كلام عين العقل. شوفي انا جربت سويت كل الطرق يعني معاهم، ما اعرف صراحه، جربت التجاهل ما نفع، تبرير ما نفع، من جد على قولك في كل شيء طلعوا لك سالفه. فهمتي؟ لا لا ما عليك طنشي طنش تعش تنتعش مقولات ميارو. من جد الله يسعدك. على العموم ما رح كنت بس حبيت اسولف والله. يا حبيبه قلبي انت والله احسن من يرسل لي واعز والله. يلا حبيبه تشرفت فيك ونشوفك ان شاء الله يوم ثاني ان شاء الله على خير. يا هلا فيك حبيبي. نشغل الشيلة؟ ليش تشغلون على الشيلة؟ وش سويت؟ وش سويت؟ أنا وش سويت تقول علي تشغل الشيلة؟ لا ماني ماسك الضحك، أنا شايفة كومنت. بس تذكرتي وقلت الصمت العقابي، وش فيكم كذا؟ انا ما انصح يعني ولا ايش؟ ليش ضحكتوا علي؟ ليش ليش كلكم تنمرتوا على اسم الصمت العقابي؟ ارحبي سارة المشال ولا اسم الصمت العقابي؟ والله انا ابحث عليه، حسبي الله على ابليسكم، قسما بالله قسما بالله قسما بالله اني طبقت هذا الشيء في حياتي، في حياتي في شيء والله بكتب دقيقه الصمت العقابي، اصبروا الصمت العقابي، العقاب بالصمت، الصمت العقابي والاهمال، ايوه. تخيلوا يا بنات الحين الشخص، انا كشخص مثلا انا ميار، جاء شخص معي زي العسل، معي زي العسل، انت قلت العقاب الصمتي، اما قولوا والله أنا والله معلش. المهم تخيلوا أن أنا أعرف شخص طيب مثلا أموت عليه، أموت عليه أوكي، وهو يموت علي، يموت علي، مو فجأة تدريجيا تدريجيا تركني حبة حبة، عودني على نسحب نفس، لا أمس هلا والله شخبارك شلونك عساك طيبة ووحشيني وين الدنيا معاك وما أدري وشو، فجأة يوم الثاني ما يرد، لا حصل خبر، ألو وينك، لا لا أشوف ستوري ينزل، أشوفه مع العالم يسولف، أشوفه مدري ويش، بس ما يرد علي، يقرأ ويصبط. أنا هنا إيش بيصير فيني؟ بهوجس، بقعد أفكر، بقول ليش ما يرد علي؟ أنا إيش سويت؟ ليكن صادني وأنا يوم حشيت فيه كذا، ليكن مدري وش، عقلي يبدأ يشتغل. الصمت العقابي قلتها صح، أسوأ شيء ممكن تسوينه للشخص حرفيا بنات، من أسوأ أنواع التجارب اللي عشتها في حياتي، الدرجة أنا قربتها على شخص أقسم بالله أنه يبكي، يبكي وأقسم بالله يبكي، يقول كذا يقول لي تكفى، خاف أجيب العيد، الزبدة يدمر النفسية تماما. إذا أنت فعلا إنسانة ما تخافين الله تبغى تدمر النفسية أحد، يحب يسوي فيه الصمت العقابي صح؟ العقاب الصمتي، صمت العقابي كذا، فجأة تغيري، فجأة تغير، فجأة أصمتي، لا تردين لا تردين، تلاقينه يهوجس ويدقدق ويدقدق، اليوم الثاني يدقدق، اليوم الثالث يدقدق، اليوم اللي بعده
انا الغلطان اللي قلت كذا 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 صح؟ بعدين والله ما عاد اكلمك. اليوم اللي بعده قالوا يا اخي بس علميني ايش في، ليش ما في يهوسون. والله العظيم قسما بالله الصمت ترى اخ لعبتي، ترى لعبتي لعبتي، انا حيوانه ترى ملعونه قسم بالله. احب كذا اكون عزيز عسل، فجاه صمت صمت. ربي اسويها فيه، تدرون سويتها فيكم مره، اكون زي العسل، اكون زعلان عليكم، ارحب يا كلاس ليدي، شاله بخاطري عليكم، فجاه اتغير، فجاه في التويتر اختفي ثلاث ايام صمت. وينها ايش فيه؟ الاقي متابعيني او اثير قاعدين يحطوا لك اكسجين وما ادري منو سايكو، وقاعده تقول قصايد ترجعني، ودو ما ادري ايش قاعده تسوي الزبده. وهو غلط بس يخلي الشخص يتعلق فيك اكثر، لما تعرفون يعني ترى انا اقرا كتب واجد. فسبحان الله حتى لو الشخص اللي تسوين في ذا الشيء كرهك وسحب عليك وعاش حياه، بس مستحيل يتخطاك، مستحيل ينساك، ترى صرت يخرع. وربي انا عرفني عشان كذا ما حد يقدر يتخطاني، انا اكثر انسانه تخطوها ومشوا عليها بعد. لا لا صدق صدق والله يعني صعب التخطي. وش برجك؟ برج العقرب. قال عن برج العقرب يخوف، مو يخوف بس انا صار عندي ذكاء اجتماعي، مو ذكاء اجتماعي، انا حمارة للحين، بس كيفي حرة اسب نفسي. انت ما تسبين، ايش تبين؟ تجيني واحدة في تويتر دحين تقص المقطع، وذا ابوكم ابو شكلكم، حتى الواحد ما صار يسولف على نفسه. المهم تخيلوا متابعين يسمعوني، صرت اعرف شلون اتصرف، يعني مروا علي في ناس بحياتي كثير، ارحب يا كلاس ليدي، صرت خلاص اعرف شلون انا اتحكم بمشاعري. يعني خلاص مو معناته انا متضايقه اروح ادق اقول انا متضايقه، لا امسك نفسي، معلش معلش نقولها للناس الصح، ما نقولها للناس اللي نحبهم، مو عشان نحبهم ونقول لهم نفضفض اسراري واسراري واسراري. اسرارك لنفسك، في بطنك، بيرك هو بطنك، فهمتي؟ ف هذا ايش يبغى؟ نعم شو هذا استقبال كذا تستقبلين واحد؟ نعم اصنت على وجهك على المشون تكلمين ثاني مره، مد يدك على الحرمه شو ايش بيصير؟ اكسرها لك كسر ده اللي كان ناقص. احترم نفسك، وفين الحرمه؟ هذه موجوده قدامي، ادري عنك. قد يدك على حرمه يا اخي. هذا ازعجني يا اخي، بس بس يرسل لي قست اكثر واحد صاير افضل. يا الله ما احب الرباعي يا اخي، حتى انا مثلك ما احب الرباعي، ما احب بسولف بركز. بقول لك شيء سلطان، لازم شوف الرجل، الرجل الحقيقي ما من هو، ما هو الرجل الحقيقي؟ الرجل الحقيقي دقيقه بس، دقيقه بس، دقيقه دقيقه. ايوه تفضل. مرحبا جي. الرجل الحقيقي هو الرجال اللي يعني يشوف خواته كل شيء في الدنيا، مو بالشارع عند بنات الناس يكون كفو وذاك الملاك وذاك الإنسان الكويس والمحترم والطيب والكريم على خواته باخل فيهن ولا يعطيهم ولا ريال، ومساكين اللي فيه خير في أهله فيه خير في الناس. اللي هو رجال، رجال مع خواته قبل بنات الناس، هذا اللي أنا ما أحبه في البشر. صير رجال عند أمك، صير رجال عند خواتك، بعدين الحريم يجيك واحد اوكي. يعني الواحد لما يتزوج يعني اكيد ما نرضى للبنت الا الطيب والاحترام، لا تلاقيه يعظم زوجته ويسحب على هلا ويسحب على ذا. ليش انت قصدك اللي عنده لامبورغيني؟ مين ذا؟ ما اعرف احد عنده لامبورغيني. انا واحد اسلمي الزبده. فوش جاب الطاري؟ ايه كنت بجيب على سالفه الرجال، انه انا ابغى بس الناس تفهم ان مرقلتك ترى ما تكون برا وتسحب على البيت، خلها داخل البيت. رجالك مو بشنبك ولا بعضلاتك ولا بفلوسك ولا بجسمك ولا، ما هي بمرجله. لما يجيك واحد يقول والله ما شنبي شنبي ما اشيله، لا حتى لو شلته ترى تبقى رجال، ما له شغل ما له شغل. بس خواتك اهلك ناسك، علم اهلك شلون يسوقون سياره عادي، خواتك علمهم قبل ما تعلم الغريب اللي بكره ممكن يدعسك ويسحب فلوسك، صح ولا لا؟ شوف كملي اعرفك 3 سنوات، اول مره اسمع منك جمله مفيده. لان اللي دخل معي ودي انه يفهم. انا لا، العدسات الكوريه اللي قاعد ينزل لي سكرين الحين، يعني ماني يعني
ليه أنا شايفتني لا أنت رجال والنعم فيك. بس ما أنا رجال شايفتني يعني مثلا بالأمور هذيك، ما الأمور هذيك ما حد يعرف عنها شيء أصلا. وش الأمور ذيك؟ وش قاعد تخربط أنت؟ سلطان؟ سلطان؟ وين اختفى؟ سلطان؟ ليه من هنا مسح روجي؟ ليش؟ وليه ما حد يقول لي؟ وين رجع الصبي؟ واحدة تقول أنا تعودت من الشيطان واختبأ. والله العظيم يا قلبي إنه الخميس بيجوني البنات، بس خليني أشوف إذا ما هم جايين أبشري والله. بس البراند هذا يعرفني، مستحيل اجي يعني. وش مستحيل اجي بدون فلوس؟ عيب عيب، خلاص دائما يعلن عندي عيب. يا الله برسل لك ده عيب عيب، خلاص سوي جميل لو مره واحده في حياتي. خليني اشوف بس وارتبها وابشري. والله لا تحدى ما فيها فلوس. زلط نشي زلط. الناس ما شاء الله تبارك الله، الله يرزقهم من واسع فضله ويرزقنا. شرى البيوت، شرى السيارات، وشرى انا حتى سيارتي مستخدمه، مرسيدس مستخدمه مصدمه جي 3 مرات. ومتى تتغير غرفتي؟ متى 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 متى؟ قالوا حياتي، قالوا حياه الشهره فيها درام. وين الدرام؟ وينها وينها؟ الساعة 8 بالليل. اسمعي دقيقة واسمعي الفويس لأني فاتحة لايف. سلطان تبلك ولا ايش السالفة؟ سلطان تبلك ولا ايش السالفة؟ وين كادي؟ أشوفكم اليوم والله ما أدري، أشوفكم اليوم بالتويتر. هايجين شو السالفة؟ إيش في؟ وش سالفة الريبوست؟ أنا سويت ريبوست شيء ما أقصد، ترى إذا أحياناً ترى أسوي سيف. بقول لكم شيء، في مصممين يصورون ميار سوت لنا ريبوست، ميار سوت لنا إضافة إلى المفضلة. بنات ترى أنا ممكن أسوي إضافة المفضلة فعلاً، أو أسوي ريبوست. أنا ألخبط بين الريبوست والإضافة المفضلة، أسويها عشان أحش على تصميمكم بكرة. بس يعني أخذ مثلاً أي واحدة من جنبي يقول بالله شو التصميم ذا، وقعد أطقطق وذا، ما ماني مبسوطة. فهمتوا علي؟ يعني التصاميم مع الناس، أنا بس أوصل شيء يعني. لأن في ناس يقولون أنا أسوي على المفضلة، أنا ما أذكر إني سويت على المفضلة، بس في حال سويت هو للذا أرحب يا كلاس ليدي لب قلبش حيتانش أسود. فهمتوا علي؟ بنات ليه ما في أحد؟ ليش بس 6000 باللايف؟ أنتوا كلكم في المدرسة صح؟ طلع حقيقتكم قسما بالله. ما ألومهم دحينة، يوم جوني الحريم قالوا لي متابعينش كلهم أطفال. رب الكعبة، تخيلوا طول حياتي أنا متابعين كلهم كبار، ذاك اليوم تلحقني في المطار حرمة حرمة كبيرة كبيرة، قسما بالله ودكم حتى تشيلوا المفاصل المسكينة اللي برجل سلطان تحطونها فيها من كثر ما هي مو قادرة تمشي مسكينة، الله يطول بعمرها يا رب. تدخلوا تلحقني تلحقني، قلت لها بس يا خالة لا تزين لا تزين، واروح لها اصور معها. قلت لها ايش فيش؟ قال بناتي يحبون اسمي مرة، قولي ما هلا جودي هلا جوري هلا جيليان وهلا مدري وش. قلت لها تمام، وقص اقول هلا فلانة هلا فلانة هلا فلانة، وكلهم الاسامي غلط. أرحب يا حبيبتي ليلو ذا. المهم فما يقولي الأكبر، في يوم من الأيام خرجت مع مراد أخوي. طيب مراد أخوي يوم خرج مني معي ما يحب يخرج كثير، ما يحب ينعرف. قلت له إيش تستحي مني؟ تتفشل مني؟ تتفشل مني عشاني مشهورة اعترف؟ قال لي لا، قال الصراحة إيه، بس إنه قال عشان ما أبغى أنعرف، أنا ما أبغى يعرفوني في الدوام، بعدين يقولون أوه أخته مشهورة، بعدين يقولون أوه عنده فلوس، بعدين يقولون قفلي عندي دوام. طيب بغش سالفة بقفل، ما يجي شعار بثك. ايه معلق معلق، ارحب يا روى، ما يعرف في دوامه. طيب خلونا اقول السالفه. المهم بعدين
لعن ابو الاشعار بقفل لايف بعيد الله قاكم شعار قاكم شعار ولا لا قاكم شعار قاكم ولا لا عشان اقول السالفه زهقتوني انا القوال الثاني لما بث منه ما يجي شعار ما ادري ليه هذا ابو كلب ذا قوال ابو كلب تبن نكمل السالفه ايه المهم فاقول لكم خرجت مع اخوي مراد كبس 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 ولا طلعوني كبسوا خرجت مع اخوي مراد وقلت لها انت تستحي مني ما ادري شو قال لي لا بس انه ما ابغى اخوياي في الدوام يعرفون قلت له ليش قال حتى اسمي غيري عيالي تطلعين قلت ايش دعوه خير قال انها كانت متفشل مني وخلاص قال انها كانت متفشل مني وخلاص ما جاني شعار والله اما خلاص الزبده خلينا نكمل السالفه المهم ارحب بيها المهم يا جماعه الخير وكبس اوكي ما يرح حسابك مع طب ما يطلع اكسبلور وش اسوي خلاص وانا نكمل السالفه اصبر شوي ويطلع ارحب يا شهد شوفي مشرفه ما عندي مشرف ميار تفعلي بسناب ايه بفعل اليوم انت شايفين وجهي وانا قاعده بث ممكن اكمل السالفه لاني ترى ما احب لا اقطع السالفه كل شوي ارحب يا فهده اذا ما كملت السالفه ترى اسكت فجاه ما عاد اكمل المهم قلت ليش ما تبغى اخوياك يعرفون زي كذا قال لي عشان اذا عرفوا بينقصون من راتبي او بيحطون عينهم علي بيقولون اختها مشهوره وعندها فلوس زي كذا قال تعرفين عقليات الناس انها يفكرون انه مشهور عنده درام عنده فلوس المهم ف شو اسمه شاف الطاري ايه فتخيل بيوم من الايام قلت لاخوي زبده لازم تطلع معي لازم تطلع معي ما يهمني يعرفونك ما يعرفونك يا بابلو سكبار ترى كلها طلعه مره معي وحده ولا حد درى عنك وبيحسبونك حتى العامل حقي ما بيحسبونك يعني ده اخوي المهم الفطور صار علي طيب نشوف المهم وجاء اخوي طلع معي والله طلع معي جماعه الخير ووصلنا وذا بالسياره يعني ما حد عرفني لان سياره اخوي شوي يعني مصدمه صدمه صراحه اللي يشوفها ما يقول ان انا سيارته يعني ما هي سيارات لائقه بي يعني انا سياراتي مروا علي سيارات كثير بس هذه السياره مستحيل تكون لائقه علي يعني هي الصراحه سوناتا لا بس جميله بس السوناتا هذه يا جماعه الخير خلص اكر القسط لان ازعقودين اهلي دقيقه السوناتا اللي انا ركبتها والله والنعم بالسوناتا والنعم فيها ما فيها شيء ترى كانت احلامي سياره احلامي قسم بالله وتدرون في حياتي ما حلمت اخذ مرسيدس رب الكعبه بس خليتها بس كذا عشان الناس تقول علي كشخه ولا انا ما أدانيها عند الكمر وأحلى المهم أرحب يا ليازي يا روحي يا ليازي وحشتيني يا ليازي المهم والمازدة المازدة حلوة بعد اسمي حتى المازدة كنت بيها بعد أيام ما كنت أبغى شيء كشخة بس نفس وقت أقدر عليه المهم جماعة خير وأروح بسيارته مغبرة تراب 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 تقولون طالعة من بيت السلطي تراب المهم وحنا رايحين يا جماعة الخير اللهم صل على محمد للذا امشي رحنا اقدان وولك رحنا اقدان وولك طيب طبعا وش النوعيات اللي شفتها يوم كان معي اخوي طبعا انا تطلع لي كل اشكال وانواع الشكليات والله فانز راقي ومتابعيني راقين اقسم بالله في حياتي ما تعاملت مع شخص يعني تعبني نفسيا الا متى في الاوقات الصعبه طب متى الاوقات الصعبه لما طلعت اول مره في حياتي اطلع مع كادي اول مره في حياتي ما اعرف هالبنت ولا تعرفني اول مره تمرني ونسولف مع بعض وزي كذا ونطلع طيب ثانيا شو اسمه يوم طلعت مع اخوي في حياته اخوي ما طلع معي من بعد الشهره يعني نطلع بس طلعات خفيفه ما نطلع نتمشى كذا قدام العالم طيب المهم وانا طالعه مع اخوي رايحه لقدان مولك قاعده اتمشى طبيعي فمان الله تمشى رايحه شوي اللي يشطفني بزر كذا كشت يا مغلغل خليت قلت بزر كيف مقلقل يا قلبي امشي شوي تجيني بزر طالع قلت والله طلع لهم لسان البزرين طلع لهم لسان وانا قاعده اتمشى مع اهلي وانا عرفت اللي لازم اخوي طلعني يقول لي هدي هدي عادي عادي بس اطفال قلت مين قال لك اني معصله عادي متعوده وانا من داخل ما يمكن ادخل عيني ادخل اصابع بعيني اخرقها المهم وقعدت اتمشى دخلنا كوفي كان في كوفي بقدام والك اسمه سولت اتوقع لا مو سولت ستاربكس ما ادري دوز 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 المهم دخلنا نتقهوى تجمعوا علي مجموعة بزارين طيب
طبعا كلهم اي المقلقل يا قني المقلقل يا قني لعن ابو اللي قاب دخلنا اسبه استغفر الله العظيم سكر اسش سكر اسش اذكر الله لا اله الا انت سبحانك اللي كنت بالظالمين. تجمع علي شله مبزره تدرون ايش سوى اخوي مات من الضحك مراد مات. قال لي والله متابعين ايش اطفال طالع. اقول له قسم بالله مو باطفال متابعين كبار. اقول لك ذاك اليوم تلحقني حرمه رجلها بطيح رجلها انا الحرمه قاعده تمشي طاحه مو طاحه رجلها اللي طاحه وخلي والحرمه ماسكه عكاز. قلت لها دقيقه رحت شلت رجلها ركبت لها اياها من كثر ما هي كبيره. قلت لها حريم كبار يتابعوني حريم عندهم عيال حوامل والله العظيم. قلت لها انا اعرف متابعيني حريم حريم قسم بالله. قلت لحد دائما اعطيهم نصايح في خلطات التبييض واعطيهم في الحنه واعطيهم في الذاو واعلمهم شلون يتزينون واعلمهم شلون يمشون الرجل صح الزبده يعني. قلت لها انا حتى كنت احيانا انقسم الى قسمين احيانا اكون عشان ارضي الطرفين ياسمين عز واحيانا اكون الثانيه هذيك اللي مع الحريم شو اسمها رضوى شرباني. فالزبده قلت لها انا ارضي الطرفين دائما. المهم نرجع سالفتنا ويتقمون على ذلك البزارين انا سوار. وقاني واحد انا سوارت معس قبل فتره في الكافي ما ادري ايش. قلت هذا كيف صادني انا ما ادري. صورت معه جت البنت البدر الثاني صورت مع بنات. انا والله احب الاطفال مره احبهم بس اللي صدمني انه كيف صار فانزي اطفال فجاه يوم طلع معي اخوي. المهم خلكم من الاطفال الاطفال ونعمل اطفال ويزين امهم خليهم يقولوا من اليوم لبكره مقلقل يا قلبي. طلعنا من دوز فمان الله. شوفوا انا ما اداني اللي يشوفني مع اهلي ويجي يطلب يصور. البنات عادي بس العيال يعني انا قاعده مثلا مع اخواني قاعده مع اهلي تيجي تشطح على الطاوله اي اصور معك يا ميار تخصوره مع من من انا من انا وش بيفرق معك صوره معي. انتظرني طيب اقوم انا ترى مستحيل اقعد في طاوله ما اقوم من الحمام لازم اروح اعدل شكلي اروح اسوي شو اسمها شعري اروح اصور لازم اقوم من عند اهلي شوي انا احب اصور واجد فاطلع اصور. انتظرني اقوم شوي اطلبني هس يشطح كذا عند امي واحد رافع رجله كذا في الطاوله ابا اصور معياره وش بسوي انا اكيد انا زي الالف اكيد بقوم اصور والله مو حلوه ترى حد يطلبني مع اهلي. بنات عادي بس انا اقصد الشباب. المهم اغلب الشباب الحين ما ادري نعنش ما ادري نعنش ترى اسولف بس امزح. المهم جاني واحد تخيلوا عند الدرج حق اقدان ولك طيب والله العظيم الى يومكم ذا الى يومكم ذا انا ماني قادر انسى الموقف ماني قادر انسى الموقف في حياتي ما صار لي الا مره. قلت لكم مره مع كادي يوم اول مره طلعت معها ما اعرفها ومره مع اخوي. المهم نازله من عند الدرج توني بنزل قلت ما اسمعي الدرج حقهم كشخه منور صوريني عنده خذي لي كم لقطه بالانستغرام واقيكم انا كذا فجاه واقفه قد صوريني بعطيها هذيك الوضعيات واعطيها ارفع رجلي اعطي كل الصور وناس طالعين من بيتي وتصور فجاه وهي تصور انا لافه فوقي كذا اصور. هذا قبل عمليه خشمي طيب اسوي كذا بس كنت اصغر خشمي الفيس اب واضبط فوتوشوب وبين صغير وما هو صغير. المهم كذا حركات صوريني اخر شيء بعد ما خلص التصوير وانا لافه كذا اللي اشوف تجمعوا الناس قلت ها تجمعوا علي الناس وما شغاله فلاشات ما مبسوطه جوالين واحد تولع منه فلاش عشان الاضاءه واحد تصور منه بالفلاش. فالناس يوم قو قالوا منو هذه شنو هذا في مشهوره موجوده. وقعد يا جماعه الخير اطالع ميار ميار والله هي قسم بالله فجاه اشوف واحده كذا منقبه سحبتني من هيك قلت بس هذه بتموتني شكلها تغار على زوجها شكل زوجها موجود. قلت ايش السالفه سويت قلت اموت على اس الزبده اتوقع اذكر صرفت معها كان اسمها مهل العتيبي مهل العتيبي اي لاف يو. المهم وصور معها قلت بس خنقتيني بموت تكفين لسه ما شريت بيت موتوني بس بعد لما اشتري بيت احس اني انقصت في الحياه. المهم واصور معها وزي كذا كانوا بنات زي العسل صراحه اموت عليهم صدق والله انبسطت ذاك اليوم. المهم يجي يشطح واحد يوم شاف الفلاشات حسب الرجال ذا حسب ان مها اختي ما يدري انها اختي اللي تصورني انها فانز ودي اللي جنبي اللي خنقتني ما يدري انها خانقتني هي خانقتني عن حب هي قالت لي اصلا احبش بعنف. قلت ايش ذا الحب غريب جدا. المهم قلت يعني واحده هنا حطيتها هنا والثانيه اختي حسب ان البنات صوروا. المهم قال عادي اصور مع عيس طلعت كذا قدام اهلي قلت والله معلش لا تخيلوا بادب قال اصلا لو جيت تطلبيني ما صورت معك تخيلوا كذا قدام اهلي. طلعت سكت كانت في كلمه طبعا جتني كلمه ابغى اقولها من اول ودي يرجع فيني زمان عشان بس ارجع ذاك الوقت واقول له طب ليش تطلبني يا حمار يا ثور يا تبن. بس انا وقتها الصراحه اكل لساني القط
أنا وقت المواقف هذه عديمة شخصية صدق، بس لما أرجع البيت تجي الشخصية ويجي الأفكار ويجي كل شيء سبحان الله. شوفوا ترى الآن الموقف صار له أكثر من سنة، لا مو سنة يعني يقول 6 شهور 7 شهور، وليت ودي أرجع بزمن عشان نرد عليه. تخيلوا جمل جمل. المهم فأقول لكم أخوي من الصدمة طالع كذا، طالع مصدوم، قلت له عادي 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 جدا جدا والله، ترى دائما أقابل ناس زي كذا وأنا في حياتي ما قابلت ناس زي كذا. المهم وشوي والله بغيت أتهاوش معه، بغيت أقول له نعم إيش تبغى، دي سفاهة تدخل سفاهة. سويت كذا قدامها اللي هي ميس أختي كذا، يلا صوريني، وهو له ساعة مديدة كذا يعني إني ما سمعتك، أخش له في ظهره ومشى. المشكلة مو بينها والله، أشكال ونوع، أدري أشكال ونوع. بفاتكم اللي في البوليفارد دفتني مرة، أنا من الصدمة حسبها كادي تدفني، تقول يمشي، طلعت مرة تدفني شكرا داخل زوجها الدويرة ما بين الزحمة، تحسبني ما دريت عنه، الله ياخذش أنت وزوجك ما دريت عنه، أرحب يا جيب. قهرتني قهرتني، أنا حالي حال نفسي أتمشى في البلو. يا أخي أنا صحيح إني شخص معروف، ماني مشهورة معروف، بس يحق لي زي أي بني آدمي أشم هواء، أطلع أتمشى طبيعي. أوكي في ناس يصورون، في ناس زي كذا، فجأة لفيت صار تجمع، أنا مصدمة، هلا وحدة تضمني وحدة مدروش هذا بالبوليفارد، ها فجأة الحرمة سحبتني، أتوقع قد كب السالفة كذا، سحبتني كذا، قلت له هلا إيش في؟ أنا ترى والله أنا ترى عندي رهاب اجتماعي، هو ما عندي بس يقولون عندي، الناس لاحظوا علي قالوا عندك، ما أتحمل الزحمة، ما أتوتر، ما أعرف أتصرف، نادرا ما أتصرف، أكون في كامل قواي العقلية. سحبتني كذا، هلا هلا والله هلا والله إيش في إيش في إيش في. برات أنا شخصيتي ورا الشاشة أعترف، والله اعترف، انا ما يحتاج تكفشوني عشان ذا الشيء، انا اقول لكم شخصيتي ورا الشاشه، قصدي ايه يعني بالواقع والله اني كيوت، وكف ابكي ترى ابكي وامشي، لا ومن الصدمه اعطيش الخده الثانيه خش اضربني كف خلاص بس خليني. المهم سحبتني كيوت، ايش بي ايش بي ايش بي يا ماما ما ايش بي، قالت لي اشوف خشمس، وريت خشمي قلت قالت يا حلو تشوفيني كذا، وارجع قلت بس ان اللون اللي راجعون، كملت الطريق وانا قاعدين نسولف انا وكادي فجاه لحد يدفني يدفني كذا، وكادي ماسكتني من هنا وفي احد قاعد يدفني من هنا، قلت كادي تبغى تطلعني من الزحمة المحزومة المليان. المهم وأنا طالعة من الزحمة وقاعدة أتمشى أتمشى أتمشى، طلعت إلا ينتشر ذاك المقطع، والحرمة اللي سحبتني كذا، شفتوا هذه اللي سحبتني كذا ورجعتني كذا، إلا من ورا تسوي لي كذا لا وتكش علي تكش علي بعد. تخيل تدروش المصيبة، المصيبة مو بهنا، المصيبة أنا طلعت من البوليفارد والحرمة لسه تدور حوالينا، هي مشكلتها الصراحة مو بهي، بناتها بناتها يلحقون كل شيء صغار أطفال، كل شيء ما تخلي سمعتها تقول خلاص أنتي خلاص، شفناها بالفيديو إيه. والمصيبة مو بهنا، مزعج السماعة مير معلش، والمصيبة مو هنا يا جماعة الخير، المصيبة إنها مرت جنبنا أنا وكادي، وأنا وكادي قبص قبص قبص، والبنت ما في إحساس، ماكو لحم، عظم عظم ماكو لحم، أبقص أمسك عظمة، أمسك الترقوة عندها، أمسك أشياء غريبة، أمسك كوع، أمسك كاحل، أمسك مسكت كل شيء إلا القلب، أبا قبص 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 يا أخي، حسي حسي على دمش ما تحس. لما روحنا للسيارة قلت لها بنت حلال لا وضيعنا السيارة بشركم، قاعدوا يلفون حوالي يلفون يلفون لما حصلناها، لما سكر البوليفارد بعد حصلناها مرمية أدري وينين، قعدت بالسيارة قلت لها أنت ما تحسين وأنا قبصش، ما تحسين وأنا قبصش، تقول لي ليه ليه وش في وش في، سلامات عسى ما شر، قلت لها عسى ما شر. الحرمة قنبش قاعد تمشي تقول يا هذه اليمينية صح، هذه هذه إلا أبو يمن، والله أبو يمن، هي نفسها طالعة تضحك في وجهي، عرفتوا اللي يبين عليهم المرض والحقد كذا بعيونهم بس إنه ما يقدرون يقولون شيء، يعني حدهم أبو يمن من ذا الكلام. قلت أسألش بالله حسبني يعني يصرفون معي زي كذا، وتوش يصرفون معي يقولون أبو يمن، في حد يقول أبو يمن؟ ما في صوت، أما لا تكفي لا تقارينه وأنا قاعد أحش. المهم أما ما في صوت، ترى مليهم قاعد أحش، لا لا تصدموني، في صوت يوم خرعتوني قاعد أحش من قلب. المهم والله العظيم صوت، لحظة لحظة بطلع صوت مرة ثانية، ها سمعتوا سمعتوا الصوت، أقسم بالله أنه صوت الشنطة ورب الكعبة صوت الشنطة. المهم نرجع الموضوع، أنا حسبي الله ولا بلاك، حسبي الله حسبي الله. المهم خلينا نكمل السالفة، لا لا صدق والله، أي صوت هذه، ها صوت اللوحة طلع مو الشنطة. المهم نرجع لموضوعنا وين وصلنا، فأقول لكم أقابل نوعيات مش طبيعية مش طبيعية. أنت كشخص كاره أو كشخص ما تحب يعني ما تحبني وشو على قولتهم تلاحقني وتسبني وتشتمني، والله ما يصلح، ترى إحنا بشر، شوفوا أنا ماني مثالية وأنا إنسان ماني كفو، في واحدة تكلمني واتساب لو اتصلت بلعن شكلها بلعن شكلها لو اتصلت، فأقول لكم بريك، لا ما في بريك،
إيه لا تتصلين، انتبهي لا تضحكين لا تسبين، اصبري يا بنت الحلال خلنا نكمل السالفة، لا يعلق لا ترسلين، ايش دخلين قص لازم اضيفش، المهم اصبر اصبري. فواحدة من قرايبنا، اما دخليني قست بنت خالتي تبث، وي ارحبي يا اليازي ارحبي، لحظة خليني اشوف والله هذه باثة ولا لا، لا قست الشات. طب اصبري مو دحين اصبري دغيا خلنا نكمل السالفة. فاقول لكم مقابل نوعيات مو طبيعية، هي تعال تعال ارسلي ارسلي قست ارسلي قست رزان ارسلي، في موقف صار لنا انا وياها وهي معي، شاهد شاهد الزور بدخلها دحين اقسم بالله تشهد، والله العظيم شافته بعيونها السالفة ما نبيها. ليه ايه لا اللي في قلب ايه لا انا خليت لك طيب بس اقول عندي يعني I don't know اسمها انا ادخلها لحظه لا تطلعين وقت امزح ترى ما تقرب لي صديقه اختي قبلتش طيب وش فيش سكرت القصه غبيه وشوف الحمارة يلا لا تجيبين العيد ولا تطلعين وقش. الو مرام اول شيء اسمي ميار يا ميار سوري يا اخي ما اعرف اول شيء بدون سب لا لا بدون كلام بذيء بدون حش اسالش بالله ذاك اليوم طلعتي معي اي مره بالله ميار ها شلوني كيفك الحمد لله ايش اخبارك هذا عرفتي انا اي وحده ايوه هديل صح؟ ايه لا مو هديل الثانية لا هديل. هديل هديل هلا والله هلا هلا مرام وشو ميار وش السالفة؟ تذكرين يوم طلعنا ذاك اليوم؟ ايوه كم شخص دفني؟ ايه انا اللي فضحت الاحوال اي مرة يوم بس هذا الهدب ايه كم شخص قط عليه كلام؟ كم شخص تهاوش معي بدون سبب؟ البنات البنات تذكرين منقبات؟ ايش فيهم؟ تذكرين يدافونش؟ اي بس تذكرين تدفش مدري ايش تبي ايوه ادري ايش اسوي الشكوى لله خلاص ما سويت انا ما سويت شيء قعدت بس من تجاهل تجاهل ثم تجاهل مسكين والله مع ان انا اعرف يعني اعرفها شخصيتها قويه بس انها مات يعني خلاص عطتها الشخصيه الصامته اي انا ما صرت ما احب ارد بمكان يمسكها اضربها يعني كذا كذا اذكر قدام عيني سلامات بس انا ما احب صراحه خلاص صرت اقول يمكن هم حاقدين علي يمكن سببت مشاكل عائليه يمكن انا ما حد يطيقني خلاص يمكن انا لو شفت احد ما طيقه افكر يجي يومي في بالي ود بخاطر ادفه وادفه اتذكر عقاب صمتي على قولهم انا من بنات ايش اخباركم مش تكلميني ايه والله تمام الحمد لله طلعنا اللي قاعد تهدر جنبكم خلاص تسكت ذاك اليوم طلعنا نحتفل بوقتك وانت مو موجوده ما ادري كنتي برياض ايه مرأة بمنال ايه رحت الرياض كان عندي شغل اوكي نشوف اقول وين مرام فجاه سحبتك نص الجدول لا ما سحبت هم كلموني قبل اول ما صحيت من النوم وانا مجهزه شنطتي من امس قالوا لي والله عيد ميلاد منال الان يعني عيد ميلاد منال الان وعندي اعلان تصوير حق نايس ايه اشوف شو اسوي يعني فلوس دراهم بيروح ايه للاسف ايش هذا رسال ها رجعتي اي انا في البيت اجل يلا بنجيك تمام تنورون الحين نطلع معك في البيت تنورون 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 والله يبغالنا يوم نطلع بس ليش لا مير خلاص جرين لايت بشتهر معك والله اي خلاص صحش والله ما صحش تقيش عاد انت تقيش ديك المنقبه تدهفش وتبدين امها هبت والله إيه تنزلين فيها ضرب ذاك اليوم ما ادري اختها تصور معك وهي تدفك ما ادري ليش المشكله ان اختها فاز مسكينه ايوه تصور مبسوطه تدهف وخري يا مروان كذا يا مو مشكله لا والله ميار المشهورة المتواضعة اللي عادي توقف نص الشارع وتوقف الشارع عشان بس في صور يبي يصور معاها ايه كنا بغينا ندعم سيارة هذاك في الجولف كار مين؟ نشبت بسيارتهم تبين تدعمينها البزر اللي مع امها من ها اي ما ادري كيف اي طيب انزلي انزلي
انزلي كميت العفش انزلي انزلي يا فضيحة يا قلنا تسترين علينا. أنا أدعم أنا إيش هذا الكلام ما يجوز. ميار بكرة من الصباح بنات ليه لايفي معلق كذا أمشي بطيء ليه؟ أنا أقرب ممكن من ذا لحظة هنا كيف أسكر القست؟ أصبروا ليش معلق للحين؟ كيف؟ زين؟ أنا عندي مو زين أنا عندي خلنا أطلع معلق للحين. ألو زين أنا عندي مو زين يقهر يقهر ودي أطرده لحظة بطرد من لحد يطلع بطرد بس البرنامج تشوفوني تشوفوني رجع رجع يس قاعد اشوف نفسي اتحرك بسرعه قاعد اشوف نفسي اتحرك بسرعه. المهم فاقول لكم الواحد ممكن شخص ليه طلعتيني يعلق يعلق يا رزان وربي بطلع الشيء قست افضل بس كذا لا يعلق مره صوت عشان الجوال حار لا مو حار الجوال بس عشان ده. المهم فاقول لكم نقابل الاشكال غريبه جدا سبحان الله الاشكال هذه ما نقابلها لأن صارت عندنا مناسبة ولا شيء يعني جديد ولا جاني لحظة إدراك ليش سوون فيني كذا والله ما أستاهل هذا كله صدق قسم بالله جاني لحظة إدراك ليش ليش يا مها سيارتي موجودة نخرج تعالوا نخرج نشم هوا أصبر بس خلنا ندق على رجال خلنا نشوف شوف رزان تقول مريني يا غبية فيني كوفيد كورونا. ألو هلا والله سيارتي خلصت من ورشة ولا خلاص تمام اجل شكرا دقيقة مين قال رحتي حللتي؟ لا بس الرجال قال لي بسألك القدام الرفرف من شو اسمه هذا شو وضعه؟ أما ما يصلح لي سبورت والله شوف اذا حد يبغى يشتريها عرضها خلاص تمام اجل اي خلاص تمام اجل يعطيك العافيه ارسل لي الفواتير واتساب خلاص تمام يلا يلا باي تن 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 سيارة جاية بالطريق بتكون نطلع وش القلص اشتهيت اطعم تدرون ليه تدرون كم لي ما رحت القم تدرون كم لي من زمان فطور سوي بعد وش اطعم ماشي طعم
ماكو طعم ماكو طعم وش اطعم؟ قولوا لي اطعم. تدرون شو اللي قهر؟ انا دحين بشرب لي حليب شوكولاته. طيب كذا الطعم بعيد. شفتوا الشعور لما تحسون الطعم بعيد؟ شفتوا لما تشمون الريحه وتحسونها بعيده كذا؟ ماكو طعم، ما في. فاتعذب اتعذب وانا اكل اتعذب. ومن اليوم مشتهي شوكولاته ما حصلت شوكولاته. ميار كونسيلر قالب اصفر، مو قالب اصفر، شو اسمه، عشان حطيت بلاشر، بلاشر مره قوي تحت العين. اصلا راح اللي بقي، انا حطيت كونسيلر بس فاتح ورحت اتمسح زياده. انا واضيه بس قلت احتياط، خلنا اتوضى زياده، وتوضى توضى توضى وغسل بقي وكذا كذا كذا كذا، يعني فرقت. فيعني لا تلومين اذا ساح ولا خرب ولا ما. يا الله يسامحك، دحين راح اروح المدرسه امانه. خلاص تبغوني اقفل؟ احس ذا الوقت اصلا وقت مدرسه مني بث الصباح، انا ما ادري. المهم رموش، ايش فيها رموش؟ تنشال بدقيقه وترجع بدقيقه. الظهر احنا عاطلين، ما عندنا مدرسه نحن فيه، ما عندنا الا قولوا لي وش نسوي. هيا قولوا لي وش نسوي. فطور. انت تفهمين عربي ولا ما تفهمين عربي؟ اقول ايش تعذبيني؟ قول ايش ماشي معي. اوه اوه ماشي عندي طعم، ما عندي. شفتي النخره وقودها بعد ما واحد الان قسما بالله، يعني عدني لو خرجت اتمشى معكم عدت اقص شعري. متابعيني اقص شعري، ابقص شعري. تكفون تكفون. شوفوا تعبان، ابقص شعري. تن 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 ايموجي. كل ما زانت الجلسه قصت شعري. طيب بعلمكم طريقه شلون تقصون شعرك، وبما ان زهقانين وما عندنا حاجه وما عندنا محتوى، ترى من زمان ما سويت لكم لوكات ميك اب. اباكم اليوم في التويتر ترسلوا لي، التويتر العام لو سمحت مو الخاص، ترسلوا لي وش انواع القصات اللي ودكم تشوفونها علي. ايش قصات الميك اب اللي ودكم تشوفونها علي؟ نسوي شيء جديد وغريب واشياء جديده، مو سينمائي طبعا، لا الميك اب عادي، وحسويه معكم بكره ان شاء الله اذا مو عصر بالليل. طيب يلا نبدا نقص. العصر نبي ميك اب، والله العظيم نفسي ابث العصر قسما بالله، بس نومي ملخبط اليوم. اليوم يمكن ابث العصر اليوم ان شاء الله. طيب اول شيء نحتاج مقص شعر، ما معي ولا ما معي؟ تدخلي مع القانب، مالي خلق ادخل معي اي احد. بنات ينفع مقص الحواقب؟ تبغى نروح الصالون بس يقصولي؟ روح الصالون احسن مو؟ لا لا شعري مدرق يبغى له. قد شفتوني انتم بدون غرة كذا؟ شفتوني بدون غرة؟ اصبروا. ارحب يا سامي. خير خرج من غرفتي. Give me a sign, I don't wanna lose my mind. شو الأغنية زي الزفت الصراحة، معلش حتى لو مغنيها يمني أحس ما أدري. قالت حبيبي قاعد أغنيها، أدري إنها صايرة ترند. بنات والله أنا أحب اليمنيين مرة وأحب أدعمهم في كل شيء، بس أغنية قهرتني مرة. لو بكل بجاحة اقول لهند الاغنيه دي منرفزتني، انا ما كنت اعرف انها مغنيها يمنيين. طيب في ناس اذواق، في ناس حبوها في ناس لا، انا ما حبيتها. تدرون ليش ما حبيتها؟ يمكن لانها تكررت على مسمع اذناي كثيرا وشوي نرفزتني. المهم واقول لهند اقولها منرفزتني ذي الاغنيه، منرفزتني مره. قد لفت عليها انت كذا، بالعكس مره تجنن. قلت انا مش مو فاهمه انت انجليزي، تحسي الكلمات مسموعه من قبل، تحسين ما ادري. اصبروا اصبروا كذا، استبهتي تكبر. اصبروا كل تبن، كل تبن، احترم نفسك واحترم حالك.
أموت بنات. أنا عندي صنادح ما بيها تبين. ليش الفرقة دي ما تروح؟ ليش شكلي خايس؟ جبت كبيرة. لحظة خلنا عشان صنادحي ما تبين. تبون نجهز المدرسة؟ نسوي محتوى؟ لو عندي مريول الله. واه واه، تدرون اني اغلب الوقت في البيت اني اقعد كذا، ما احب على وجهي شعر والله. تخيلوا احيانا لما اقعد في البيت بنات جوز الهند ثم جوز الهند ثم جوز الهند، اموت عليه، اخلي شعري صليط جوز الهند. بس طبعا لا تكثرون عشان كثرته على الفروه يطيح الشعره. ادخل اسوي صليط ومشطه كذا، مشطه مشطه، واسوي كعكه دائريه فوق، يعني حتى ما اسويها هنا، ما اسويها هنا عشان لا انسدحت ما توجعني الكعكه. عطى هنا فوق، والباقي كذا اثبتها ببنس، اثبتها باشياء، واخذ راحتي. ما احب ترى، ما احب في النص سكارف، اصبري، ما احب ابدا. كنا عندي بندانات وعندي اشياء، بس ما لي خلق اقوم. تبون اقوم؟ ليش لا تسمع؟ تعال تعال خلق قوم نتحرك، والله نركبي قسما بالله انها بتطلب الرحمه. بالكعبة هي قاعدة خير. اللهم نركبي، خلاص خلاص. Give me a sign, I don't wanna lose my mind. اي خلنا نخفر بالبيت، الحين بنخفر بالشارع يا حبيبتي. نسيت اني بخرج، كيف بخرج كذا؟ كيف بخرج كذا؟ اصبروا بنات. يا ليل السلطان دحين يتصل. اوه اصبروا، الو. هلا هلا والله. هلا، اخبارك؟ الحمد لله، كيف حالك انت؟ تمام. للحين فاتحة بس؟ لا قفلت. ليه؟ اسأل بس. كيف حالك؟ والله ما تمام. انت كيف حالك؟ الحمد لله تمام. ما في فقرة طبخ؟ لا قفلت. ايش فيك؟ في فقرة طبخ؟ دخلت التكتك الحين جسونا كلامك. دخلت اقول ايش رايك بجبهتي الكبيرة؟ يخرب شكلك، كل هذه جبهة، بعدين طالع عندك البيبي بيبي هير. قاعد استخدم زيتك اللي قبل عليه مديح واقف. والله طال عندك هذه الشعرات البيبي هير. طيب ادري، شوفه هنا عشان انا مقرعه. قالوا لي يطلع شو اسمه الزيت قليل القبل. قليل القبل اول ما قالوا لي قليل القبل انه بيطلع شعر، شريت الزيت وشريت غليتها، شريت العشبه حطيتها في مويه وخليتها بخخ لي، وشريت شامبو بالقليل قبل، وشريت بلسم بالقليل قبل، وشريت سيروم قليل قبل، شريت مقشر شعر. اسمعي اسمعي اسمعي، ها ها، ما تفكر انك رايق اليوم بالبث. اليوم يمكن اجمل بث لك من شهرين في هذه الشهور. ليه ما كنت رايقة طول البثوث؟ طيب انت تشوف اللايف الحين اوريك السبب اللي خلاني رايقة؟ لا جد جد، يعني اسلوبك رايقة فيه ولا ما تلاحظين شيء هذا؟ الا عشان رايقة رايقة رايقة. مهجدتني الكورونا. لا لا هذا ولا ها؟ هذا السبب. يقول لك رسائل من القرآن، يقول لك إذا فتحت الكتاب مرة واحدة تجيك رسالة. كيف يعني؟ رسالة سبحان الله أنت تكون محتاجها. أفتح معك، بخلي متابع لعب متابعيني دحين، بخليهم يختارون الصفحة. طب أنا محتاج شيء. يعني شيء محتاج شقة يعني مثلا ألقاها؟ لا لا ما لا دخل، استغفر الله العظيم. اسمع عندك اختار من واحد إلى 283. ما فهمت عليك. اختار رقم من واحد إلى كم؟ اختار رقم 20 30 40 زي كذا. اختار رقم واحد لأني دائما لا لا أمزح دقيقة دي. اختار رقم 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 36. 36 ما في صفحة. طيب
36. حلو. اسمعها كاملة طيب. أعوذ بالله من الشيطان الرجيم. ولا تصعر خدك للناس. يقول يحيى بن معين: ما رأيت أحدا مثل أحمد بن حنبل، صحبناه 50 سنة، فما افتخر علينا بشيء مما كان فيه من الصلاح والخير. وكان رحمه الله يقول: نحن قوم مساكين. تواضع. المال الذي يجعلك متكبرا فقر، والعلم الذي يجعلك مستعليا جهل، والمنصب الذي يجعلك جبارا انحطاط، والقوة التي تجعلك باطشا ضعف. الغنى والرفعة والعلم تجدها عند المتواضعين. يعني بطل تدور شقة، يمكن شقتك هذه تمنونها 1000 واحد. لا مو كذا، لا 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 تأولين الكلام، بالعكس. هو ايش يقول؟ انا اقول لك، يقول لك الغنى، اسمع اسمع ايش يقول. يقول الغنى لو كنت غني، وهذا تعتبر كأنك فقير. اي اذا كنت مثلا منصب منصب منصب، مهما كان منصبك، اذا كنت تبطش فانت كأنك يعني ولا شيء، عرفتي؟ ايوه صح. بالعكس بالعكس بالعكس، انا اعتبر يعني من أجمل يعني ما شاء الله. طيب أصبر، متابعين يختاروا 88 من اليوم في الكومنت. مستغرب أنا ليك. طيب وش اللي اختاروا رقم 88؟ مدري، خلنا نشوف. بسم الله. طيب، فأسرها يوسف في نفسه ولم يبدها لهم. صحيح أن العتاب مجلاة للقلوب وتطهير للجروح، وتنظيف الجرح قبل خياطته أسرع تماثلا للشفاء، ولكن ليست كل الظروف مؤاتية للعتاب. أحيانا عليك أن تتظاهر أنك لم تفهم رغم أنك فهمت كل شيء، وأن تتظاهر بأنك لم ترى رغم أنك رأيت كل شيء. تغافل أحيانا ولو بدا الأمر لك خسارة لحظية. النبلاء يعرفون أن كسب الناس أولى من كسب المواقف. ولم يسرها يوسف عليه السلام في نفسه إلا لأن التغاضي من شيم الكرام. كان الإمام أحمد يقول: 9 أعشار العافية في التغافل. ويقول الإمام الشافعي: الكيس العاقل هو الفطن المتغابي. ويقول أكثم بن صيفي: من تشدد فرق، ومن تراخى تألف، والسرور في التغافل. ويقول ابن القيم: من المروءة التغافل عن عثرات الناس. جميل الكلام هذا، جميل الكتاب. الكلام هذا المفروض من اللي طبقه. أنا مو أنت. لا والله مو أنت، والله أنا. أنا بعد والله العظيم الكلام هذا درس فعلا. تدرين وش معناته ولا لا؟ يقولك إذا تدقق للناس وكذا يعني بتخسر الناس كلها اللي حولك. فتغافل أحيانا نشوف الواحد يخطي جنبك، يخطي مثلا، يخطي يا أخي، سوي سكيب يا أخي. يا أخي عرفتي؟ صادق. أسمع، أنا بفتح فجأة بفتح فجأة. أصبر، بفتح فجأة. لحظة، أعجبني والله الكلام اللي قبل شوي. فتحت هذه. أعوذ بالله من الشيطان الرجيم. يا ليتني مت قبل هذا وكنت نسيا منسيا. يمه، تمر بالإنسان لحظات تضيق الدنيا في عينيه، ويشعر أن هذا الكوكب كله جاثم على صدره، لا من قلة الإيمان ولكن من قسوة الحياة. كانت مريم راسخة الإيمان، عميقة الثقة بالله، ولكن الخطب جلل والحدث عظيم. ولد دون أب ستأتي به إلى قوم قساة القلوب. فضاقت بها الدنيا، تكسرنا الحوادث أحيانا، وتمر بنا أيام ثقال نحسبها لن تمضي. عش إنسانيتك بضعفها وقوتها، ولكن في كل الحالتين كن مع الله يكون الله معك. لقلبي يوجعني. أدري الآية. أنت لما تقرأ كأنك تركضين. إيه لأنك صدري يوجعني. ليش؟ ما أدري، تكتمة من الإنفلونزا، ما أدري كورونا، ما أدري. لا تعدي أبوت، والله خطية ما يستاهل. إيش؟ أقول روح افحص، لا تعدينا هالت بس. لا ما فيني شيء. عالية بس لك سؤال. هلا. أنت عمره جاك كورونا جد؟ والله لا، الصدق رسالة من القرآن. لا ليه؟ مدرين أنا، ما أنا ولا الحمد ما جتني. عندي أعرف واحد مع كورونا تعب، وصرت أغسل وجهه ووديته المستشفى وجلست معه وطولت معه، وعرف ناس وخالطتهم ولا جتني ولا لا. لأنك الكورونا أنت كبرك. يعني جالس أدي حلقة، جالس أقول لك صراحة. ما أكل طعم جد والله. ها؟ ما في طعم. جالس تأكلين؟ آكل حلا حق دايت. مشتهي حلي ولا قاعد اطعم. ترى يا غبيه، لما يقولون لك دايت مو معناه تبلع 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 ينقال دايت. لا ترى مو كذا السالفه. ترى الدايت
جد الدايت، ترى حتى الدايت له سعرات، يعني مثلا الدايت هذا خلينا نفرض 100 سعرة، لو اكلت اثنين او ثلاثة كانت تاكل 300 سعرة، يعني عادي اكلي وجبة احسن. يعني جاء انت بس جالسة ترمين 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 ترمين، ما طعم اصلا، ما طعم، ها ما طعم اصلا، ما ايش؟ ما اطعم، خلها على الله يا رجال، ما اطعم، ما اطعم، وين ما اطعم؟ وانت نسفتي نسف، ما ظل فيه والله ما اطعم، هدي هدي شوي هدي، ما اطعم. لا وبعد شف بعد تشرى وشو هذا بعد؟ ما ما ها؟ ما له ثلاث اسابيع قد وصلت لين هنا. ما ثلاث اسابيع ليه؟ لاني ما اشرب ماي كثير. اسم الكتاب رسائل من القرآن. دقيقة، في واحدة من اليوم تكتب 99، حرام، بس بفتح لها وخلاص. طيب ترى رقم مميز، تدري ليه؟ ليه؟ لأنه قبل 100 رقم. أعوذ بالله من الشيطان الرجيم. إن الحسنات يذهبن السيئات. المعادلة بسيطة، إن لم تستطع أن تتخلص من معصية فحاصرها بالطاعات. إذا نظرت إلى ما لا يحل لك فتوضأ وصلي، وإذا اغتبت فتصدق. إذا هزمك الشيطان مرة فهناك 1000 عبادة ترد لها بها الصاع صاعين. أنين المذنبين أحب إلى الله من دعاء الطائعين. الطائع قد يكون الشيطان يئس منه، أما المذنب فما زال يخوض الحرب، ينكسر بالمعصية ويجبر نفسه بالطاعة، يتعثر بالذنب ويقوم بالعبادة. فما دمت تذنب وأنت منكسر وترجع إلى الله وأنت في خجل فاطمئن فإنك على خير. اسم الكتاب رسائل من القرآن، يجنن، أحبه مرة، دائما أخذ منه. والله في جانب حلو منك ميار. ليه توقعت كل جوانب سيئة يا ح؟ لا يعني في، يعني اليوم شفت منك جانب حلو بالبتول. اللي هو؟ أول شيء نفسيتك حيل حيل حيل، شفت التبثين كانت ماخذة راحت، تعرفت كانت يعني اليوم، ترى اليوم أول مرة من زمان، من شهر يمكن ما شفت تباثك كذا حلو أو أكثر. الشيء الثاني الأشياء هذه اللي جالسة تطلعين أو المدري إيش، وال يمكن من فترة كذا ما شفتك أكتف. المهم اللي بقول يا أنا بقول لك والله فيني طاقة الدنيا كلها يا أخي، بس طافية. يعني كل ما أبغى أقوم أسوي فعالية أروح أطلع مع أهلي، أتذكر أني مريضة ما أبغى أمرض زيادة، أقول خليني أطيب اليومين ذي، أسبوع الجاي أسوي الفعاليات، تراني هادية. أنت ما يجي شوي، أنت نوعية ما تمرض، ما تتعبين، قطب 10 أرواح، يعني لا تخافين أطلعي ومرضي، بس تأكدي من كورونا، يعني لا تعدين أحد، ولا أنت من ناحية هذه؟ أنا عديت كادي وهند وراح منهم قبلي. يا بنت الناس، أنت حست بتموتين عمرة 150. بنت؟ عاد مو لهذه الدرجة، تتوقعني ببث وعمري 150؟ هلا؟ ولا بكون خرفت؟ خايفة بس خايفة أخرف على متابعيني، عندي لهم سوالف واجد بسولف فيها. ها جت السيارة. تقال للناس إن فيك كوكو؟ يا زمان عنها، تدري كانت ما فيني كوفيد. وليش تكذبين؟ يعني أعراض كوفيد. قولي إنفلونزا. طب الإنفلونزا؟ طيب. كوفيد. وش قلت أنا؟ يعني كوفيد، مش كوفيد 19 قد راح. الزبدة موجودة. يا أخي هذه ليش مندي؟ هذه ما. لا. الحين كوفيد 23. إحنا الحين 23. لا. يعني ما فيني كوفيد، عندي انفلونزا الموسمية اللي قاعد تنتشر في الناس. قال لي دكتور واحد هذه تعتبر اعراض الكورونا، يعني نفسها بالضبط. قلت خلاص يعني كورونا، اختصرت الموضوع. اسم الكتاب اسمه رسالة من القرآن. زين انا بنزل، ما بيطول عليك. بنزل ليه داخل قست؟ يلا انقلع زبدة. بنات معلش السموحة، شوف سروالي، بس احنا كذا بالكذا بالسيارة، ما حد بيشوفنا. يو شكلي يضحك. مطر كادي كد. لا الحقيقية تحبني ولا القطة تحبني، دقيقة. كد وما حيا قلبي. ها قولي هاي قولي هاي. كد. حسبي الله على ابليس. طيب وين مفتاح السيارة؟ يلا بنروح نتمشى. لازم البس عباية، بس خلنا اتأكد السيارة قهول ولا لا. بطلع برا بالبيت.
وش تأشري لي ما شوم هواء؟ أمي مخذ مقلب إني فيني كوفيد ما تبغاني أخرج من الغرفة. يا أخي وش أسوي يا أخي؟ قولوا لي أقعد وش أسوي؟ خلوني أغير المكان شوي. بنات بوريكم بلوفر طيب؟ جاني هدية من فازات زمان طيب؟ بوريكم إياه الآن. سوي فضل أصبروا. أغير المكان شوي. طيب؟ جاني بلوفر هدية من متابعين بنات أنا ترى ما أحك أنفي بس أسوي كذا عشان مكان العملية يوجع. طيب؟ جاني زمان تخيلوا جابوا لي إياه شوفوا ما أدري في شيء يبين شوفوا كاتبين تحت I am so confident I am unstable today I'm unstable today شوفوا من قدام مكتوب Queen of the TikTok تخيلوا هذا يوم جابوا لي إياه كنت أبغى أبث فيه أول يوم نذكره كنت أبغى أبث فيه أول يوم طيب مساكين جايبين لي توقع ميديوم ولا سمول تخيلوا ما دخل علي لارج جايب لي لارج تخيلوا ما دخل علي كنت دب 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 سامنة بس ترى سامنة نفسيا مو سامنة عشان أكل ما كنت أكل زين أكلي أكل عصفور فتخيلوا سمنت سمنت مرة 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 اسمعوا إيش رأيكم لعبكم لعبة لعبة مرة حلوة الحين شكلي بلبس هذا الشتاء اسمعوا عندي عندي كتب واجد حلو ودي ناخذ كتاب ونختار صفحة كلنا سوا ونعتبرها رسالة لنا اليوم طيب عندكم قريتكم رسائل من القرآن إيش هذا بك هذه رواية ولا إيش هذا جديد عندي كل شيء على ما يرام عزيز القارئ إذا اخترت مركزيتي هذا وش خلنا نشوف ولا تبغون رسائل من القرآن لأن هذاك رسائل لا هذا تبغون رسائل من القرآن هو اللي فيه رسائل صدق تبغون تختارون صفحة رسائل يلا اختاروا صفحة بنات اعتبروها رسالة لكم اليوم رسالة لكم اليوم تأخذينها من جد تحطينا حلقة بإذنش تأخذين فيها حياتش دي ما تنسينا I love you من زمان عنش I love you من زمان عنش توني فاتحت لكم 88 بنات شين يا عمري أنا التوب 7 I love you والله I love you so much فتحت لكم 88 فتحت لكم 99 اختاروا شيء جديد شوفوا يجي معاه حلو رسائل من القرآن حددي أرقام نختار عندكم من 1 to 200 أتوقع 9 اختاروا 9 مو من 1 عفوا إيه 9 أول رسالة لا ثاني رسالة ورسلا لم نقصص لم نقصصهم عليك ورسلا لم نقصصهم عليك أعوذ بالله من الشيطان الرجيم ورسلا لم نقصصهم عليك إن جهل الناس ما أعرف أقرأك ما عندي نظارة إن جهل الناس فضلك فلا تبتئس يكفي أن الله يعلم من أنت لن يزيد شيئا في ميزان نوح عليه السلام أننا عرفناه ولن ينقص شيء في ميزان أنبياء لم يخبرنا الله عنهم لأننا جهلناهم كان في جيش هارون الرشيد 20,000 مجاهد لا يكتبون أسماءهم في ديوان الجنود فلا يأخذون رواتبهم كي لا يعرفهم أحد إلا الله نعى السائب بن الأقرع إلى عمر بن الخطاب شهداء المسلمين في نهاوند فعد أسماء من أعيان الناس وأشرافهم ثم قال وآخرون من أفناء الناس لا يعرفهم أمير المؤمنين فبكى عمر وقال وما ضرهم ألا يعرفهم عمر إن الله يعرفهم والنعم بالله وصلت الفكرة نعم بالله أقول له اختاري ذي ووحدة تقول ديفن خلنا نفتحها عشوائي هذه يا رب رسالة المتابعين
فهرس. أعوذ بالله من الشيطان الرجيم. إني أخاف أن يمسك عذاب من الرحمن. أجمل صور الحب هو الحف على الطاعة. فمن لا يهتم بآخرتك لا يهتم بك. إذا رأيت صديقا على المعصية ولم تنصحه فاعلم أن حبك له ناقص. أتخاف جرح مشاعره ولا تخاف عليه من النار؟ خذ بأيدي أحبابك إلى الجنة. من رأيته على طاعة فأثني عليه، ومن رأيته على معصية فأعده إلى الله ولو جرى من رقبته. قال عمر بن عبد العزيز لصاحبه: إذا رأيتني قد ضللت الطريق فخذ بمجامع ثيابي وهزني هزا عنيفة وقل لي يا عمر اتق الله فإنك ستموت. باسم الكتاب، رسائل من القرآن للكاتب أدهم شرقاوي. عندكم رقم ولا خلاص قفل؟ عندكم رقم؟ ما راح نطلع إلا انتظر السيارة تجي. والله 88 فتحته، ايش فيكم بنات؟ فتحتها اليوم، فتحت 88. اذكر امي بدعوة الله يرحمها يا رب. 8 ما في 8، 90، 5 ما في 5، ما في 5. من 8 من 9 ل 200 تقريبا، 90. أعوذ بالله من الشيطان الرجيم. قل هو من عندي أنفسكم. إذا نزلت بك الهموم والهزائم، أرحب يا محمد السقاف لب قلبك. إذا نزلت بك الهموم والهزائم فراجع نفسك، فقد يبتليك الله تعالى ليصلح فيك شيئا لا يصلح إلا الابتلاء. يروي أهل الأخبار والسير أن السماء أمسكت عن المطر في زمن سليمان عليه السلام، فخرج بالناس لصلاة الاستسقاء، فرأى نملة رافعة يديها إلى السماء تقول: اللهم إنك تعلم أن البلاء لا ينزل إلا بذنب ولا يرفع إلا بتوبة، ونحن خلق من خلقك وعباد من عبيدك، فلا تهلكنا بالذنوب بني آدم. فقال سليمان عليه السلام للناس: ارجعوا فقد استجيب لكم بدعاء هذه النملة. خلاص حلو حلو مرة الكتاب مرة. ترى ما قرأته كامل، أحب كل يوم كذا أفتح صفحة، كل يوم قرأت أفتح صفحة يعجبني. ومو بس رسائل، آخر شيء يتكلم عن قصص أتوقع. ألو ألو يحللها فانس دق علي سناب، أصبروا. طيب تمام خلاص، أبشري بعد البث أدق عليك. في واحدة رزان كتبت لي واتساب قالت تبي 85، أصبري عشان ما تقولي ما أسحب عليش. 85 منها خلقناكم وفيها نعيدكم، حياة حافلة، علم وظيفة وزوجة وأولاد وجمع مال، ثم ماذا؟ ثم يهيلون علينا التراب ويمضون وتبدأ الرحلة، إما إلى الجنة وإما إلى النار. الدنيا ليست إلا دابة للعبور نحو الآخرة، فاختر دابتك. رسالة مبطنة يا رزان والله. اسم الكتاب اسمه رسائل من القرآن، رسائل من القرآن. الله يرزقنا الجنة، قولوا آمين قولوا آمين. بنات أنا والله ودي أتحجب بس أخاف ما يعني يجيني إني خلاص، يجيني شعور الثبات عرفتوا، بعدين يجيني شعور اللي لما أطلع بين الناس ولا بين البنات ولا بين المشاهير أقول اللي أبغى أصير زيهم، إنه إيش معنى أنا، فهمتوا؟ بعدين أرجع أفك وأنا ما أبغى نحط في هذا الموقف اللي تحجبت وفكت عشان شو، عشان سوشيال ميديا، فهمتوا؟ فودي والله مدري، لاني ما ابغى كذا للابد صدق. تحسبوني مبسوطه؟ ماني مبسوطه والله، بس اخاف يعني، لان كل يعني مو الكل، الاغلب حوالي كذا، فاقول انا يا اخي يعني حتى لو تجيك واحده متحجبه ما تجيك حجاب كامل، يعني نادر ما تحصلين واحده متحجبه زي حجاب مثلا كادي. فمره شيء واو ما شاء الله كادي، الله يثبتها انها صامله والله صدق، مره فخوره فيها
ان شاء الله يجي اليوم اللي ادعي، ترى دائما ادعي ان شاء الله يا رب نساعدك. لا خلاص قرات والله خاف لما اقرا كتب دينيه. الله يثبتنا يا رب وياكم ويهدينا ويصلح بالنا. اذكرينا يرضي ربك. اي والله اي والله صادقه. دقيقه انا اجيب مكيف. وش فيس وش فيس وش فيس؟ بسم الله. ماما فيك شيء؟ شيها داخت يمكن من الحر. دقيقة. كاتمو كاتمو. ادخلي مع سبايكي. سبايكي فاتح من زمان عاد ما دخلت معه. خلينا نشوف وينه. نشوف سبايكي فاتح. مو فاتح سبايكي. جاكو. أما تبوني أبث جاكو بنات مالي خلق ربي جاكو قسما بالله مالي خلق. تدرون يا أضيع وقتي ويش كل يوم أضيعها بالألعاب. كل يوم ألعب لعبة طايحة على الألعاب بنات في شركة طيب اسمها أنا جاي زابنا عند ركن القهوة اللي ما في مكيف اسمها راستي ليك. راستي ليك لما تدخلون عليها عندهم ألعاب بازل واجد. أنا أحب الألغاز أموت عليها بس مش الألغاز اللي تلحس المخ تخليش ما تفهمين شيء ما داني هذه. أنا أحب الألغاز المفهومة. طيب تخيلوا لعبة ألغاز طحت على وحدة اسمها روتس. هذه روتس تخيلوا تدخلين ودي ألعبها معكم بعد شوي. تخيلوا تدخلين تحلين ألغاز شلون مثلا تطلعين من ذا الباب بعدين تروحين للغرفة الثانية يوم جابوا عيال بعدين تحلين من ذبح ولده بعدين تحلين حفيده بعد ما راح تفهموني. نبي نلعب والله. تبون نلعب أقفل يعني علمينا شو اسمها. اسمها غريب يا أخي. ودي أطلع معكم أتمشى أروح ستاربكس زي كذا. شكلي بخليها العصر تدرون. شكلي بخلي أطلع العصر بريح بعد شوي لأن في نوم. بلعب معكم بريح. تدرون إني أمس وصلت لين المغرب تقريبا ما نمت وربي. بعدين نمت وصحيت بدري صحيت 10 كذا زي المجنونة خلاص أنا أمس ما بثيت أبغى بث. فقمت بثيت فظهرني بلعب معكم بيجيني النوم برقد إن شاء الله بعدها أصحى العصر أسوي معكم ميك اب ونطلع أفضل وربي. إيه العصر إن شاء الله لأن أصلا ما في أحد الحين ما في بالله بالله. كم 4000 صح صح منطقي. 7000 يا حلوك يا حلوك انتي. العصر زحمة زحمة ايش وين في التيك توك. لا لا انا اذا بثيت الغي وجود الكل في العصر لان بثوثي اصلا انا عصرية. شوفوا تدرون لاحظت شيء في الناس لما الواحد يكون واثق من نفسه. طيب انا مثلا ميار واثقة من نفسي انا فعلا حضوري يلغي الوجود يعني يلغي الاغلب يعني مو الكل بس الاغلب لان اصلا ما كان احد يبث العصر ويسوي ميك اب انا يعني شيء واقعي ما في شيء زعلته شيء واقعي عادي بالعكس انبسط لما اشوف الناس يبثون. لما يجي احد يقوله ولا انا اقول الناس تزعل هذه شايفه نفسها وهذه ما في شفت نفسها هذه ثقه لاني عارفه ان هذا الشيء فعلا هو واقع كلنا لازم نتقبله. مثلا لما اقول انا افضل وحده في التيك توك هذه شفت نفس في الافضل مني في الاحسن مني. هنا انا قاعده اشوف نفسي فانزي يشوفني افضل وحده في التيك توك هذا واقع لان فانزي يحبني واي فانز يحب اي شخص فانز لاي مشهور يشوف اخو افضل واحد في التيك توك صح ولا لا. بس في الافضل مني لكن فانزك سبحان الله اني يحبك يشوفك انت افضل شيء صح ولا لا. هذا اللي هي شوفت نفس اذا انا قلت اني انا افضل واحده. لا في افضل مني في ناس كثير بثوثهم اجمل مني بس في شيء اسمه واقع في شيء افضل. ايش جاب الطاري ايش كنت بقول لكم. ايه لاحظت الناس يتكلمون دائما في كميه تناقض بالبشر بشكل مو طبيعي. تخيلوا يا جماعه الخير ان انا يتكلمون عن الناس يقولون لهم خليكم واثقين من نفسكم اوثقوا من نفسكم دائما تكلمي عن نفسك حبي نفسك كذا كذا. ولا جت البنت مدحت في نفسها ولا حبت نفسها ولا قالت انا ستايل اليوم جميل انا شفني جدا جميله ارحب يا شين انا قمر انا عسل. يجيك واحد يحطم فيها تحطيم سواء ولد ولا بنت ولا غيره. انت شايفه نفسك على وشه انت في احلى منك انت شايفه راسك المربع انت وهم خرفان عند الاجانب. ليه ليه التحطيم والله انها ملكه جمال وانها حلوه وانها قمر وكل البنات جميلات صح ولا لا.
وإذا جتكي واحدة منكسرة يا روحي عشين، أنا ما أحب نفسي، أنا ما أحب شكلي، أنا ما أحب خشمي، أنا ما أحب وجهي. يجونك ناس يقول ليش مو واثقة من نفسك، خليك واثقة من نفسك، وخليك خلي رضاء الناس غير لو تدركوا. تلاقون الناس اللي نفسهم يقولون تصيري كذا هم الناس اللي يقولون إن ذولك الناس لا تصيرون كذا. كمية تناقض في الفجر في البشر مو عجبتني أبدا أبدا يا أخي. أنا فعلا أشوف نفسي ملكة جمال رغم إني أطلع بهذا الشكل، الأخف ميك اب على وجه الأرض وشعر مدهن ولابسه بجامة، بس شوفني قمر، أشوفني بالواقع. تدرون أحب ليش أطلع على طبيعتي؟ ترى هذه خطتي، ما حد يعني يدري عنها. خطتي وشو؟ أطلع يعني إذا بحط فلتر أحط فلتر خفيف، مع أنه بإمكاني أحط فلاتر ميك اب، وبإمكاني أحط فلاتر حلوة، وبإمكاني أسوي أشياء مرة مرة حلوة. صدق أبين نفسي قمر ذحين، يمديني أحط يعني لما أسوي ميك اب للتعليم، عرفتوا لما أسوي ميك اب حلو نعلمكم منها أطلع فيه كشخة، بس أغلب الأوقات أطلع مو كشخة. بإمكاني أطلع بأحسن صورة، بإمكاني الآن ألبس اللبس ذاك الحلو المرتب الكشخة الأتيكيت. ترى أنا ما أسوي إلا أنا رايقة، بس بشكل يومي ما أتوقع. فالزبدة إيش كنت بقول؟ نسيت إيش كنت بقول يا حبيبتي. إيشين إيه يقولوا للناس ليش ما تحطين فلتر مثلا، ليش مثلا تصغير الخشم تحطين شوي، ليه ما تحطين كثير، ليه مثلا ما تكبرين عيونك، ليه ما تسوين تنظيف البشرة، ليه ما تحطين ميك اب زيادة، ليه ما تحطين شعرك، ليه ما تحطين شكل حلو. أنا 99% والله ما بالغ، واسألوا كل شخص يمشي معي، لما أحد يشوفني بالطبيعة والله حتى بدون مكياج، والله ما بالغ حتى بدون مكياج، أقل شيء إذا أنا شينة بدون ميك اب ما في حد شين، بس إذا أنا شكلي مو حلو يقولوا لي طالع بيبي فيس، طالع أصغر، طالع صغيرة، ما أنت نفس التيك توك كبيرة، مش نفس الشاشة. يعني حتى نصحتني واحدة من زميلتي مشاهير تقول لي بس صغري وجهك لأن ظالم وجهك في السذا. تدرون لما يشوفوني يقولون عني ندفة ورب الكعبة رغم إني دبة. ف دائما لما أحد يشوفني بالطبيعة يقول لي أنت أجمل في الطبيعة، أحب أسمعها. ما أحب أحد يمدحني في التيك توك، أحب لما الواحد يشوفني بعيونه يقول لي والله طلعت ملكة جمال بالطبيعة، غير غير يقولوا لي كذا غير. أحب غير لما أطلع بفلاتر وتزين وأغير وجهي وزي كذا، بعدين لما أطلع يشوفوني يقولوا لي غير، يقولوا لي غير مو نفس الشكل اللي نشوفه في التيك توك، فهمتوا؟ فبس والله. وأذكر في واحدة شافت تقول إلا والله هي والله هي كيف كذا طلعتي حلوة بالطبيعة، طلعتي حلوة. قلت وش قصدك يعني أنا شينة ولا وشو؟ قلت لا بس غير غير. وش اسم اللعبة؟ أكتب لكم إياها، سووا كابتشر. ترى هي أجزاء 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 من كل شيء، متخيلين؟ يا أخي ما أبغى أقفل، ودي أسهر معكم. رستي ليك هذه اسمها. طيب